به نام خداوندی بخشنده و مهربان. سلام و درودی به پایان هموطنان عزیز. با شما هستم عبدالخلیل واسیف در برنامه درخش حق. برادران عزیز، امروز میخواستم درباره برادرانی که از اروپا خارج شدن یا که دیپورت شدن کمی صحبت بکنم. دعوت من همینه که مردم مبارز از خواب گران باید ما بخیزیم، باید احوال همدیگر ما با خبر باشیم که این خلکی خطاهایی که امروزها به سر ما مبارزین اومده ایستاده است، میخوام که دیگه اینها نیایم به سر مردم ما. باش درباره برادر عثمان میخوام کمی صحبت بکنم. برادران عزیز، فکر نظرهای انسان ها هر خیلن، هر چی میگوین. ما در همین جا هستیم، همین اروپا دا بگیم که در تای بینی ما بود. عثمان سبب در چی بود که عثمان خارج شد؟ در همین موضوع میخواستم صحبت کنم. بعد دعوت منم همینه که مردم مبارز باید امروز ما کمتر غیور باشیم، جسور باشیم. در برنامه های برادرها باید ما فعال باشیم، فکر نظرها نبیاییم بگیم. باید ما کسانی که پیش اومدیم، آدمایی که پس آمدگی را باید ما کمی راهنمایی بکنیم که به این حالت ها گرفتار نشوند، به دیپورت ها گرفتار نشوند. به همین خاطر دعوت من همینه که برادرای عزیز با ما باشه، بمونه، لایکاتون پدیلیت بکنین. کسانی که تازه وارد شده آبونه شوه. برادرای عزیز میریم. برادرای عزیز بفرماییم. با فکرم که سیلکه گذاشتگی در زیر کامنت، اگر صدای منم خوب باشه که لینک گذاشتگی باشه ها یا نه، خواهش میکردم مینویسته خوب میشید. یا که اینترنتی من خوبه، صدای من نمیچسبه، همینش در همین باره کمی صدای من نمیچسبه، همینش. خوش سیلکه گذاشتگی با فکرم صدا هم هست. خوش میریم. سلام علیکم. و علیکم بر سلام. الماس جان سازی خوبی؟ تشکر برادر عزیز. امیدوارم که خوب باشه و بینندگان شما هم خوب باشند. راستی گپ الماس جان، من سразу درآمد موضوع امروزتان خیلی که ندیدم چی نوشته. مقصد صحبت آزاده؟ نه، صحبت آزاده امروز درباره همون برادرایی که اروپا اخراج شدن، درباره اویا کمی میخوام صحبت کنم. دعوت منم همینه که مردم مبارز، مردمی که در اروپا هن، خواهش میکنم که بدراین، فکر نظرهاشون بگن. سبب در چیه که امروز داره رحمانوف مورم اروپا دستش دراز شده که اروپا ما میتونه که بگیره ببره. به همین خاطر پیشنهاد دارم به مخالفین، به مبارزین که بیاین یک ادوکات بگیرن، یک نمیدونم یوریست بگیرن که در یک هفته لااقل 1 ساعت برنامه داشته باشه درباره اخراج شدن همه برادرها کمی صحبت داشته باشه که مردم دست به قانون شکنی نکنن که به مثل برادر عثمان مثال اخراج شود. همین بود انشاءالله. ما فهمیدم، بسیار خوب فهمیدم موضوع شما را. ما فکر عقیده ما ایه که ما یک برادر عثمان نه، چندین مبارزایی که مقصد اروپا جای امن میگفتند میرفتند، مقصد گپی حق میگفتند بر ضد این دیکتاتور و همه چند تاشا ما ایدست دادیم. الان در زندانهای تاجیکستان چندین روشنفکرای همون، حتی همون داخلی تاجیکستان بودگی هم همه خیلی چی میبرن، مقصد محکم میکنن، ظلم میکنن. البته این ناعدالتی، من فکر میکنم که همه آدمایی که مقصد مبارزایی که ای اروپا که در اوج دموکراتیا هست، مثال حقوق بشر، حقوق آزادی است، میبرن، ایو اکثریتش
به ادوکات برادری عزیز باید ادوکاتی خوب باید با خودشون گیرن حقیقت اشکار شوه یا اکثرش به ادوکات که هستن به هر راه و واسطه میویه اخراج میکنه میبره ظلم میکنه در اونجا فقط حکومت تاجیکستان یک سوای دارد یک همه خیلی تاکتیک داره که یک تا میقپه مقصد ما همیه که باید مبارزه مخصوص یک ادوکات مقصد نامی یک ادوکات شناخته ای که همه او را میشناسد با کدام زبانی باشد مقصد باید اعتراف کرده شود که حکومت تاجیکستان در همین جا واقعا ناعدالتی کرده است یا حق خودشون حتی خودشون در اروپا با پدر و مادرشون حتی رفته ظلم کرده استن سویتوش نمیکشن یک چیزای ده الماس جان ببین وقتی مثال شما میبروی مقصد دفاع میکنی ای نه فقط ای مثال هدفتان برای خودتون ای نام خلق ای روی قانون کنستیتوسیا شما گپ میزنه پدر و مادرتون رو میبرن خودش الکه همین نشان دهنده شرمنده بودن همین و حکومت تاجیکستان نشان میده که واقعا در همه جا میرای شرمنده ترینن این فکر و عقیده من بود اساسش باید با ادوکات سر و کار کرد باید طلب کرده شود که او باید آزاد شوند او یگو وقتی باید خیلی مثلا جزا نبینن آواز نیست الماس بله برادر عزیز منم همین چیزا میخواهم که باید ما یک یوریست بیاویم در همین اروپا که لااقل در یک هفته یک ساعت برآمد بکنه بگیم که قانونها را به مردم مهاجر بفهمونه که برادر عزیز اگر همین کارا را کرده شما اخراج میشه. من که یوریست نیستم من نمیتونم قانون اینجا را خوبه که نمیدونم خودم مثال من نمیتونم ما بیام یک برنامه بکنم برای مردم نصیحت بکنم من هیچ چیزا نمیتونم برای که من او سواد یوریستی را ندارم من ایوب نیستم که پیش خودم بیام بگم که من یوریستم من فلانم و بیسمدانم نه برای همین خاطر من دعوتی من همینه که مبارزان ما چندان یوریستا داریم که برادر عزیز در اروپا پناهجوان متاسفانه امروز خاموشن دعوتی من برای همونا که باید بروین مردم کمی بفهمونن نه که من یک چیز مشاهده کردم اینجا کی آمدگه پسال در بود پسالی که در روسیه بود پسالی که در روسیه بود اینا امام الدین ستارов امروز در آلمان همون انسانی است که در امان ای روسیه در شهروند روسی داشت دزدید برد بر تاجیکستان همون انسان امروز در آلمان بگم که پسال تاجیکستان است همون انسان اینجا آمدگی خاوروی نیست این واقعا رحمانوف دوست نداره این میخواه که به رحمانوف بیشتر نزدیک باشه و همین خاطر میتونه که مردمی که کم بر دکمنتاشون مشکلی دارن این پیشنهاد میکنه بر همون جایی که بگیم امیگراسیونی ها ده به زبان روسی اشقلب که میبینن که انسان ها دکمنتاشون کم دکمنتاشون یکم بگیم کمبودی دارن میان میپرسن اینا را این حکومت ها برای مثلا انسانایی که یک بار نیم بار نروشنی میکنن این خیلی انسان ها در اروپا لازم نیستن میلیون مهاجر در اینجا اینا محتاج مهاجر نیستن وقتی که آدم نروشنی میکنه و انسان ها اگر کبیری را نروشنی کنه میگیرن رایش میکنن یکون مشکلی ندارن اینا اینجا تقبازی نیست نروشنی کردی تمام میره رایت میکنن اما به همین خاطر منم میخوام که مردم باید کار بکنن که آگاه تر باشن کسانی که نو اومدگی اروپا خواهش میکنن برادرای عزیز باید که شما آدمایی که پیش اومدگن لااقل یک سال نیم سال پیش شما با اونها تماس بگیره بپرسه که کدام راه خطی اومدن که بگیم که پناهجویی دریافت کردن و اون انسان ها معلومات بگیرین کسی که من زنگ میزنه من معلوماتش میتیم یگان مشکلی نیست
من متاسفانه امروز برادران را میبینم که بعد میبرنش میگن که آه بچه مبارز بود. برادر عزیز این خیلی نمیشوه. باید ما کار بکنیم که رحمانов نتونه ما را دزدیده. ана ҳамин алмазҷон бисёр гапҳои пешниҳодҳои хуб кардӣ. Бояд ҳамин мухолифин чӣ хеле ки мақсад ҳар яктатон алоҳида канал доре, мисол бо мардум наздикену гап мезанед, бояд бо якдигар дар як ҳафта ҳадиақал шумо ҳамнишиниам накунед, якдигар дур бошед. Агар ҳадиақал бо тавассути мисол телефон онлайн ба дигар тавассутҳои мақсад мобилнӣ бо якдигар мисол бояд вохирӣ кунед, бишинед ки чӣ бояд кард. бояд ҳатман як шахсияте ки дар ҳақиқат мисол адвокати хуб аст, қонуна нағз мефаҳмад, бо чанд забон фарқ надорад, бо кадом забоне ки набошад фаҳмонад ки ҳукумати Тоҷикистон ноадолатӣ кардест. ман боварӣ дорам Усмон дар документош ягон камбудӣ надошт, ягон хатоӣ надошт. ин бо ҳар роҳу восита якта ин чира барномаи акай Муҳаммадиқболи Садриддин Адина мо даромадем, урӯз тамошо кардем. як намояндаи мисол нигоҳ кун ноҳия бубин бо як мисол намоянда, мисол мана ба монанди шумо як либоси хушрӯ, як тозаву озода вақте гап мезанад, алака ин алака худаш 70-80% як нишонияи хуб нишон метиҳад. дароз кашидагӣ дар танаш як либосҳои бовар мекунӣ, ӯра дар ҷӯли хал намебанзад. бастагӣ бо овози баланд мега ина Усмонторо овардем, ай хито я аппарат оварагия реза мекунем, яхе гапҳои бемаънӣ. нигоҳ кун ки то кадом андозара ҳатто тарзи сухангӯӣ надоранд ба ё. ягон қонуна мисол намебиёранд. нигоҳ кун чӣ хел зубоншон дуроз надорад. бале бародари азиз, ино любой шиканҷара мекунанд болои инсонҳо, хиёле мекунанд ки ай Усмон ягон информатсия мегиранд. Усмон як муборизи қаторӣ буд. ӯ инсоне набуд ки ягон проекти бигем ки 24 бидона, проекти наҳзата бидона, ёки проекти ягон муборизи бигем ки ба мисли мана проектҳои и проектҳое ки мо мекашем, ино дар ҳамун ҷоҳои махсус мешава кашида, дар эфирҳо мо ӯ гапҳоа намегем. барои ки чӣ коре ки дар эфир гуфта меша, сари роҳ ҳукумат ёке мегира, ёке мо ба мақсад мо намерасем. ин гапҳо дар пинҳонӣ мешаванд. иншаалло ки мо медонем ки чӣ кор карда шудаем. иншаалло ки Усмон ягон информатсия ҳам гирифта наметонам ва ё ҳаминш сухан мекунам. Алмазҷон бисёр матара хуб фаҳмидам. бахшиш ки пеш гапта мегирам, матара фаҳмидам. ман охир сухан мекунам, мебарам мерам. рости гап ҳамиқа гап гуфтаниам ки бубин як мисол меорам оиди ҳамин мавзӯъ. вақте ки мо мақсад ягон даранда ёки ягон дарандае ки ақл дорад ба ҳамону чени худаш, вақте як фарзанди ӯра, вақте як наздики ӯра мо мекушем, ман боварӣ дорам шаву рӯз хоб намекунӣ ки ҳатман зарару шумо намераса. ин ҳукумати Тоҷикистон то ҳамиқа рӯз чандин шахсиятое ки нобуд кард, хиёл кард ки бо ҳамин бояд ҳамин мардум ҳамин хел хомӯш кард. на, ҳатмани ва ҳатман ҳар яктаи ё садшидагиай рӯзи растохез ҳатман меояд. ҳар яктаи ё дар назди қонун, дар назди мардум ғайриқонунӣ бошад ёки айрӯи қонун бошад, ҳатман ҷавоб мегӯяд. ё шаву рӯз хоб нестанд, ё медонанд ки ояндашон турбай. ҳамиқа гапа гуфтанию мавзӯъ ки Алмазҷон, ман аку бисёри бад гап задум, бахшиш. ҳукуматиҳое ки гапи мара гӯш кардестед, ҳукуматиҳое ки ҳозир дар тамоми амнияту дар тамоми чоплусову авангардо гӯш кардестед, ҳатман ҳастай аин навор берун шахсиятое ки рӯз ай рӯз нақша кашидестай, ҳатман ҳар яктаи ту дар назди қонун, дар назди мардум ҷавоб хоҳид дод. боқӣ сарбаланд бошед Алмазҷон, муваффақият барои ту. бале бародари азиз, ташаккури зиёд бародарони азиз. ҷа як бародар ба номи Умаралӣ Қувватов иҷозат додагӣ нест. бародари азиз, ман хатан наметавонам қабул карда, хоҳиш мекунам айсар иҷозат бите, пас он ворид шед. хош, ташаккури зиёд бародар. саломат бошӣ. худо нигаҳбонат. хош мардам, ҳамиқа гуфтаниям ки бародарои азиз, касоне ки тоза ворид шиде, бародарои азиз, бимонед лайкотона падилид бикунен, дастгирӣ бикунен. барномаҳои морам мо каме мушкилӣ доштем, ростиш имрӯз ҳал кардам. гуфтам ку мешава эфир карда, манам хеле барнома гузоштагӣ набудам ки имрӯз барнома дорам. ман имрӯз дидам ки бародар Муҳаммадиқбол надошта барнома, ман гуфтам як каме биром ба мардум суҳбат бикунам. ба ҳамин хотир
برادرای عزیز بازم عمرعلی قواتов برادر عزیز شما اجازه دادگی نیسته وارد میشه من شما را قبول کردن نمیتونم اجازت بتین پس اون وارد شین رضوان گورک برادر عزیز شما را اجازه دادگی نیسته متاسفانه نمیتونم شما را قبول کرده خواهش میکنم که همون اجازت بتین سلام علیکم رضوان بفرما برادر عزیز سلام علیکم. و علیکم السلام چه شما برادر؟ تشکر سلامتی و زندگی و همه خوبه؟ الحمدلله سلامت باشم. در این موضوع شما چیست؟ موضوع ما امروز درباره رابردن دو برادره که امروز بگیم که آلمان رابرده شدن موضوع ما درباره همونای من امروز خواستم که مبارزین بیان کمی در همین باره صحبت بکنیم فهمم. اگه رابطه شدنش سببش چیزه این؟ همه سببش چیز سبب دارد که به سبب بله یگان کار برادر نمیشه. عزیز بله سبب داره سببش همین که حجتاشو کمی ناتوغوری امروز حکومت آلمان گرفت مثال استرداد کرد به همین خاطر میگم که باید مردم مخالف باید سرجم باشه باید یک انسان ما داشته باشیم که برای در یک هفته لااقل 1 ساعت باید یک برنامه داشته باشه که بگیم قانونهای اروپا را به مردمی که پناهجویند به اونها بفهمونه من همین میخوام که سر یک مسئله مقصد نه بهترین مقصد همه چیز شما به طور شفاف همین آدما رو وای میکنه میفهمونید که مثلا همه خیلی حجت‌گذاری کنید سندهای همو برد و باش همو در جایی که قرار داری به طور رسما وای کنید بله حجتها رو جابجا کنید. بله برادر عزیز همین افسوس همه خیلی شدی چی میگیم که این دیگه روس یک گپ دارد میگو زکان لوبت به مگه راست به همین اگر خاطر همه چی باید همه مردم هوشیار باشه تمام جا کو یک دقیقه برادر عزیز رضوان برادر عمرعلی قواتов شما چند بار شد میدروه اجازت نمیتی اینمی رضوان اوز در اومد من گفتم اجازت نداده نه بعد توغوری کرد در اومد برای همین خاطر برادر عزیز شما اجازت بتین پس اون وارد شه برای که من شما نمیتونم قبول کرده بفرمون برادر رضوان عبدالخلیل در پناه خدا باشه برادر. خدا نگهبان سلام علیکم حالا برادر موفقیت به شما کو. تشکر زیاد خوش برادران عزیز خواهش من از مخالفین همینه که برادرای عزیز کسانی که در اروپای وارد شدن در همین باره کمی صحبت بکنیم مردم باید ما بفهمونیم کدام انسان‌هایی که ما 3 سال و 5 سال شد در اروپاییم باید انسان‌هایی که نو 1 سال و 6 ماه شد اومدن شونه باید ما اونها را بفهمونیم که برادران عزیز نه کارا غیر قانونی ان همین کارا را نکنید که شما دپورت میشه به همین خاطر باید ما سرجم باشیم باید ما یک کار بکنیم که همین کارا پیاده بکنیم که مردمی که تازه میآیند قانون شکنی نکنن برای که اینا میبینیم که برادرها را میگیرن میبرن بعد هزار گپای پیشو میشه که چند گپای که یخی آدم میگه که او خودش عریضه نویسته برفته همینش کمی واقعیت نشون میده که مثال واقعی ایده همین کار برای که روزی 12 همین روز بگیم سری سوتش بود متاسفانه بگیم که روزی 25 ماه گذشته اون را اخراج کردن به همین خاطر برادرای عزیز باید ما جسور باشیم باید یگان حالت ده باید ما در رحمان افتاده نشویم به همین خاطر برادرانی که تازه اومدگی من خواهش میکنم که در اروپا کسانی هسته در تماس برای کدام کمبودیوی است آدمایی که 1 سال نیم سال پیش اومدگن کمی معلومات پرسه متاسفانه ما امروز نداریم یک یوریستی که
натонистем як юристеро бирорем ки мардума бифаҳмона. ба ҳамин хотир бародарои азиз кадоме мушкилӣ дорем, ман хоҳиш мекунам ки шумо занг бизанед ба инсоное ки мешиносеншон, 1-3 сол шид ҳамин тарафо даанд. ба ҳамин хотир занг бизанед, бипурсе ки бо пага дар шумо ягон мушкилӣ наёяд. як бор негативит меояд, як бор намедонам як нарушенӣ мекунӣ, як чӣ мекунӣ. ин ҳукуматҳо мебинанд ки агар нарушении инсон зиёд бошад ё ки намедонам ягон камбудӣ дорад дар документош, мегирад ихроҷ мекунад. ин ягон бигӯем ки иҷа тағабозӣ нест, иҷа қонун аст. ин Аврупо, Тоҷикистон нестад ки мисол мо бародари азиз, ҳамин ояндаи миллат касе ҳастӣ бародари азиз, ҳамин номта ё ки алишка қатъи суратат ё ки блокат мекунам. мардакшен шумо, биё ягон инсони дигара бимонед. ӯ чоплуса Аюб, нахоҳ шумо биё Аюба реклама бикунед. ман ҳайрон мешавам ба ҳамин чиз ки шумо яхеле боли ҳамин бародар мегӯянд ки мубориз аст. бародари азиз, бо намедонам Аҳмад бимон, Абдулло бимон, намедонам ҳазор номи дигар. нахоҳ шумо дигар чӣ баъд Раҳмонов намемонед? ман ҳамин ҳайрон мешавам. ё Озода ё Тахмина ё Ситора номтона намемонед. барое ки шармай барои як инсон айбай ки ҳамин нома бигузора барои худаш. ба ҳамин хотир бародари азиз, ман хоҳиш мекунам ки ягон номи Абдулло ай, намедонам Аҳмадай, Муҳаммадай, ягон номи хубтар бимонед бародари азиз. нахоҳ бигиред номта Аюб бимонед. Аюбе ки калақо ҳар рӯз мардум ҳазоро бор лаънатш меяд ки фақат рӯз то бегара мешина, фақат дурӯғ мегӯяд. ба ҳамин хотир бародари азиз хоҳиш мекунам ки таи 500 нафар моро тамошо дорад. хоҳиш мекунам бародари азиз, бародар Муҳаммад Иқбол, шумо наметавонед омада, барое ки иҷозат надоде. бародари азиз, ҳамина мегӯям ки хоҳиш мекунам алиш бикунед. суратам алиш ки бародари азиз. вай чи ай? ман хиёлам калақоқа як бор ман хита блок карда будам. нав ҳамин мардума ай блок калан ҳуй кардам. инҷа бародар Муҳаммад Иқбол, иҷозат додагӣ несте шумо? касе ҳастӣ бародари азиз? наметавонам ман шуморо қабул карда. ба ҳамин хотир бояд мо зирак бошем, бояд ҳушёр бошем бародари азиз. бояд коре бикунем ки ба фоидаи миллат бошад. агар коре бикунем ки имрӯз якас Раҳмонов бигира бараи бародарора, мо ҳамин муборизаро набарем, хубтар аст. барое ки вақте ки гирам баранд, мо ай дасти мо ягон кор наёяд, чӣ мубориза мебарем? мо ай таи фукмон бигӯем ки як одамро мегиранд мебаранд, мутаассифона овоз баланд карда наметонем, садо бигӯем баланд карда наметонем. ба ҳамин хотир бародари азиз, максимална падилитса бикунед, бимонен лайкотона дастгирӣ кунед, барномаро гарм бикунем бародари азиз. биёянд мардум суҳбат бикунем бародари азиз. силка гузоштагиа бародари азиз, касоне ки мехоҳад ки дар студио ворид шавад, қатъи мо суҳбат кунад, дар зери коммент навишта шудагиа силка гузоштагиа ё ки дар ҳамин описания, ҳамҷое ки барномаи Дурахши ҳақ навистагиа, ҳамҷа зер мекунед навистагиа ки бо ҳамин линк бо мо ворид шавед. мисол ай ду ҷо ёфта мешавад ки силкаро бичиқед, метавонед ки биёед суҳбат кунем. бародари азиз, мо таи 500 нафар тамошо дорад. мутаассифона 230 лайк ай. бимонед лайкотона бародари азиз падилит бикунен. хош, эшон, салому алайкум. Assalomu alaykum va rahmatulloh. ва алайкум ассалом. Hammaро тамошо кардам. Ҳам бародарам бурдан, ҳама дидам ҳечкил наву як раиси ноҳия мега ки мо меҳсабка мегзаронем ва фалон мекунем. гуфтам хеле зиқ шудам. дар қадар ҳечкил ба одамо меҳсабка будам. дар як чиз савол дорам.
امنیتی آلمان بله همین چیز میدانه که اگر همین آدم هموشو رایوی کنیم همین کار میشه. چی با همین امنیت گرمانی همین را به نظر نمیگیره. برادر ما عزیز، دمیجا امنیت آلمان اگر نروشنی بکنی فرق نداره، اگر کبیری هم نروشنی بکنه میتیش یگان مشکلی نداره. اینجا تقبضی نیست. اینجا او انسان دو مرتبه بگیم که ردیف آمدگی مثال نرفته ابجالوینی نکرده و همین خاطر اون انسان گرفتن اجماعش کردن. به همین خاطر باید ما اینجا دستری بگیم که نهضت یا که 24 یا که در قلعه مبارزی نزنیم این چیزا، برای نه که نه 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 نداشتیم یک اوزار انسانی که ما اینجا در همین اوزار اوزار همین برادر عزیز مینوسی ما مبارزه همینه که ما یک یوریست نداریم که همین قانون ها را برای همین مردم مهاجر بفهمونه که برادرای عزیز وقتی که این همین کاغذ ها برای شما میآیند باید شما همین یک هفته ده جوابشو بگردونی، اگر نمیگردونی اخراجت میکنن. و همین خاطر این نه گپا متاسفانه نه اوزار اوزار ما برادر عزیز این گپا را متاسفانه یگان الماس شخص فهمیش را میکنه میگه، که همین خاطر برادر اخراج میشوند. بفرمو. الماس چی گفتنیم من فهمیدم. مقصدی که مثال همون در گرمانیا و آلمان و فرانسه و دیگر همین چیزا میدانن که اگر ما همین آدم همون جرایی کنیم در جمهوریت اسلام یا میکشنش یا که میاسروکش میکنن یا که دارش میکشن یا که ناخونش هم میچینن یا که ریش همون کل که یک معادق با حتی رئیس نوحیه گفت زد میگه که ما ستناک آوردگیم. استغفر الله اکه خدا ما که توبه کم خدا بله رئیس نوحیه میگم اینو برادر عزیز همه چیز انتظار باشیم که کسانی که میبرند اینا ناخونات همه چینند در تاگ میمونند. لو این کارا رو من گذشتگیم 2015 هم سال 2015 هم سال من هم خیلی در پیش تانکا بگیم در اوباب هم خیلی در همون پادوال من بودم و همین خاطر اینو لبای کار میکنن نسبت و همین خاطر باید ما زیرک باشیم که به دست اونها نیفتیم برادر عزیز. نه من به خاطر چی گفتم که نخواهمی نیمسا یا که دیگران امیرن باید یک میدونم فکر برادر کنن که عزیز، میدونم که همین تاجیکا واقعا مشکلی دارن، نه که وقتی که نه نروشنی میکنی برادر عزیز و دیگه نگاه نمیکنه که تو سیاسی داری یا که نداری، میگیره روید میکنه تمام. اینا مهاجر بیزارن، اینا محتاج و امروزا میلیون ها اومده شده برای یک تشه کم کردن. اینا جون کنده شدن که یا مهاجر ما چیکار کنیم که کم شود. وقتی میبینه که یه انسان روشنی داره میگیره رایش میکنه. من خواهش میکنم که دقیقه صحبت کنی شما. کار نیست من فهمیدم مقصد را فهمیدم. من خیال کنم که در خیلی مملکت هایی که نکلی پیش رفتن این چیز را به نظر میگیرن که بیا نکنیم همین کار نکنیم. من خیلی فکر میکنم که مملکت پیش رفته چخیلن نمیکنن همین کوشش میکنن که همین کار نشن. خیلی میبخشیم و همین گفت گفتیم میبخشیم. در امان خدا باشه. خداوند با پیش خداوند همه چیز میخوایی همون چیزی که میخوایی در دل اگر حقیقت باشه خداوند ترابطه و تو باشی موانی باشین و در تمام جا فقط به خداوند باشین. الله اکبر. تشکر زیاد برادر عزیز. خدا نگهبان. خوش عبدالمسلم سلام علیکم. و علیکم السلام. برادر عزیز اینجا با چهره تا بکشده پسان قبول کنی که میخوای با چهره صحبت کنی. به برادر عزیز میخوای با چهره صحبت کنی.
برادر دلشاد میخوایی که با چهره صحبت بکنی قبولت بکنم یا که چخله همین چهره ما را بکشن اکه الماس آخه چهره تا برادر عزیز من نمیتونم چهره را کشته تو خود چهره تا بکش بعد بدر من نمیتونم چهره شما را کشته همونجا صورت ویدیو را میچقی تمام خوش اینجا برادر محمد اقبال قطعی عبدالمسلم اجازه دادگی نیست برادر عزیز شما نمیتونم من قبول کردم متاسفانه به همین خاطر شما اجازت بتین پسان وارد چین برادر عزیز خواهش میکنم که لایکاتون بمونه دیلیت بکنه برادر عزیز کار بکنیم که مردم ما را بشنوه مردمی که در اروپا یا که نمیدونم در امریکا ما را بفهمن با ما هم فکر باید باشن باید ما کاری بکنیم که رحمانوف ایبین ببریم رحمانوف داره امروز مردم میدزده قتل میکنه زندان میکنه همه کارا میکنه با عنوان مونمیتیه که همینا اکستریمیستن یا که تروریستن گیجای ما اکستریمیست یا که تروریست مردم شریف تاجیکستان شما بسته بار مقایسه بکنه کار رفتاری رحمانوف و بعد کار رفتاری ما در یگان جا یگان انسان گفتیم که بیای بریم بر رحمانوف کشما با کشتال بکنیم یا که بگیم که پرام بکنیم ما این فکر نداریم یگان مبارز این فکر هم نداره به همین خاطر باید مردم مخالف دستگیری کرد ما میخواهیم که همه چی قانونی باشه ما بریم تصاورات بکنیم مردم باید بخیزه مثال ناراضگیش بیان بکنه رحمانوف استعفا بتیه رحمانوف بقپیم بریم زندان او پولایی که دزدیده او دزدیدگیش بیاریم در بودجه دولت بمونیم قرضهای دولت تاجیکستان بتیم امروز ما زیاده از 7 میلیارد دلار قرض داریم ای خیتای 7 میلیارد دلار رحمانوف در شان اسلام ها و همین خاطر برادر عزیز باید ما کاری بکنیم که با خوش باید کاری بکنیم که همین رحمانوف قانونی به استعفا روی کنیم خیلی پرون کشوکا خیلکی نه خوش اینجا کیه برادرای عزیز من خواهش میکنم که شما چند نفره که در مگه اجازه دادگی نیسته من خواهش میکنم که اجازت بتین پسان وارد بشین سلام علیکم فیردوس بای سلام علیکم صوتی خوبی آمد سلامتیت خوبه تشکر زیاد دیگه نصرینی هم اساس تینج نصرینی راستیش کمی نیست درباره که مثال برادران را امروز کردن مثال 2 نفر اشید میبرن آلمان 2 نفر اشید میبرن متاسفانه ما مبارز بنام نتونستیم سری راهی برادران را گرفته که امروز نشوند منم گیله دارم ای مردم مبارز که میخواستیم که بیان همین باره کمی صحبت کنیم یوریست باید ما بلویم مردم بگیم که قانونها آگاه بکنه که مردم مثال اخراج نشوه امروز اخراج شده عثمان ولی این فیلم هایی که کرد این تخمایی که در ماشین رحمانوف زد این چیزا را واقعا در تاجیکستان همون فیلمی که در اینجا بازی میکرد همون فیلم ها در تاجیکستان بازی میکنه منم همین بود که باید پیشنهاد من همین بود که باید مردم مخالف باید یک یوریست میافتن مثال نصیحت میکردن مردمی که اروپا اومدگن که قانون شکنی نکنن این برادرها 2 نفره که امروز اخراج شدن بگم ای آلمان در داکومنتاشون نقصان داشتن به همین خاطر اخراج شدن همین استاتوس خودت خیلی یوزی در موجود کدام نمود استاتوس داری همین ابیست استاتوس پالیتیشن بیزیسته او چه خیلی استاتوس داشت او یگان استاتوس نداشت او داکومنتاش ولی بگیم به او رونی اومدگی نبود مثال پرسروچ نکرده داکومنتاش به همین خاطر اونا اخراج کردن مثال 2 نمودی اسپیت کردن نه
اثبات کردن. نمودی پناهندگی میشه دو نمودی پناهندگی میشه تاش پالیتیسکیو بشه تا دیگه نه اخرانش آدمای عبیدی بگیرن بگم که سیاسیشن به مثل کبیری و مثال انسانایی که صاحب یک بگیم حزب و حرکت گروهان اونها میگیرن او استاتوسا ما اخرانش ایمو حتی موافق شای شهروندی رو هم بگیری جورم حکی 100% میگم به شهروندی اگه نرزنیم ما یک کاری کنیم مردم سرجم کنیم ما اگر سرجم نشیم مردم اروپا نریم تاجیکستان رحمانوف یگان کار نمیکنه اون مردم کسانی که در تاجیکستان من قدی صحبت کردم میگم من در روسیه بودم شما تماشا میکردم فکر میکردم که اگر در تاجیکستان انقلاب میشه رفتم در تاجیکستان 6 ماه ایستادم در تاجیکستان یگان گپ خبر نیست میگم درون نمیتونه یگان کار کردن دست درون بریده باید ما مردم اروپا من دعوت من همینه که مردم اروپا کسانی که ما استاتوس داریم همینها جمع شیم ژورنالیست ها حقیقتی ما بگیریم و بریم تاجیکستان نمیتونه رحمانوف 10,000 یا که همیشه 10,000 نه 3,000 تاجیک من میدونم که پناهندگی دارم 3,000 تاجیک در آلمان پناهندگی سیاسی دارم من تاجیکی خودم میدونم آدمایی که ندارم باشه حساب نمیکنین 3,000 آدم من خواهش دارم که جمع شوم بریم تاجیکستان رحمان آدم نمیتونه دیگه ترمه کنه همین 10,000 زندانی داریم ترمو برن دیگه نمیتونه اون یگان کار کرده اگر ما واقعا طرفدار داریم در تاجیکستان گروه 24 نهضت نمیدونم نمیدونم اگر واقعا اگر طرفدار داشته باشن میبرن قطعی لیدراشون پشتیبانی میکنن لیکن متاسفانه امروز مردم خاموشن یک انسان میگیرن بگم ایتای فوکت میگیرن میبرنش یگان کار ایدست مونه میویا برای چی ایدست مونه میویا برای که نفهمونده همون انسانه که برادر عزیز همین قانون شکنی رفته و نکنی که دپورت میشه نتونسته نصیحت چه قانون شکنی کرده بیچاره قانون شکنیش همین که مثال حجت گذاریش نه مثال اهمیت نداده وقتی که نگاتیوت میویا باید یک هفته وقت داری که باید همون برای ابجال بینکنی اون انسان نکرده یا بار تو بار خیلیش آمده بعد پس اون اومدیم گرفتیم بردیانش نه که وقتی که ما چند بار گفتیم که بگیم که ترمین ما بتیم که بریم یا ببینیمش قطعی صحبت بکنیم ندادن روز 12 همین ماه این همین روز باید سری سوتش میشی نه که باید 25 ماه گذشته روان کردن تاجیکستان خیلی میروتن ما تاجیکستان دا پیغام شما را میبرگنی خدا نبوده میگم که باید این روز سری سوتش میشید نه که با گفته که خودش عرضه نوشته که من کراچی میرم تاجیکستان وقتی که خب نوشته دیگه سوت نگاه نمیکنن اما روانت میکنن تستا میگن خلاص چین مثلا انا این چیز بگم که دلالتی میکنه که با این روز نمون اما آدم خودش بیانات نوشته که نمیدونم با کی نوشته تا در اینجا اروپا را امریکا و فیلم که شما خوبتر میدونه که اینجا اینترنت سی وی اس در گیجای باشی داری حق داری که لبو انسان خودی کار بزنی ما چی گفتن نمیدونم مشنو بگو به هر حال اکم کشویش کار شوشده با همی گفتی گپا ای کانال یوکاگیت خدا در همه نیتای نکد موفق شوی آدم خوبی میدونم یک کتاب توصیت بتون میخونی حتما چی بانه؟ نمی کتاب هایی теория государства и права صدقاً توصیت میتونم بخود بخون نویسندش در اینترنت میومش علاقه دا بگرام ما باید میکنم صورتو را همه دنیا کتاب را روید میکنم تمام نکی خشرو بخون که مثال باید شوامی زبان سیاسیت برو شوام برادر عزیز ما ای کوچه برمدگی من یگان یوریست نیستم من یگان 5 تا دیپلم ندارم برای هم میگم که بخون تو آدمی خوبی بخون آخی بخون مثال زور میشوده بعد جالب میشوم بعد با مثال محمد اقبال حسین عاشور و همه خیلی باید میشه جالب میشه مثلا دیمش هم موفقیت و خدا چی ارزو
умеди неки дорӣ, Парвардигор мустаҷоб кунаву ҷомаи амал кушонаш. Ташаккур. Боши бародар. Паноҳат ба Худо. Паноҳат ба Худо. Худо Хуб. нигаҳбон. Алоқа дар буромад данё китоб барогон мекунем. Тамом иншалло ки дар Фейсбук меомад. Facebook хай бипурс Ҳусейн Ашруф пурс хай мара мегирам метар. Тамом гап нест. Давай хуб. Худо нигаҳбон. Хуб. Хош. Инак ТЖК. Салом алейкум. Ва алейкум ассалом. Ҷак бародари азиз. Шумо камератона бикшед. Алмаз бародар кужо? Бале, бародари азиз бифармо. Садод ҳаст, бифармо. Хош, ин бародар садош нест. Хош, иҷо шуди бародари азиз. Салом алейкум, бифармо. وعلیکم بر سلامکه الماس سلامت باشین که ما اجدر نداشتیم در برنامه 500 پلوس ما را قبول میکنه که در حقیقت همه چیز راست بوده شما حقیقت هم گفتین بعدا ما هم برادر فیردوس در سوال داشتیم بچه های مهاجریم چه همین سوال تیم ما کده نشد یگان چی نیست просто правда рақата гап мезана мардум санги маълумат задеста да блогери кунти баромада да Москва ришошони намефаҳмам да ҳамин инсона да гиҷоеш задиват кардагиян ки ҳамин инсон мебуроя ҳамун одама ахорат мекуна агар ҳамин манам дар личка ягон бигем ки задиват мекунӣ намедонам дар симия ё ки дар намедонам дар ягон муқаддасотам манам дашномат мекунем мо инсонем ما پیشروی تاجیکستان هم میخواهیم آزادی را میخواهیم دموکراتیا در حقیقت باید عمل کنه نه که بچه وزیر مقصد در دادگاه در سر سود نکشن پروکورور دو سغیره کم بغل که کنکنده گفتی هم بچه زندگی شبایه ازو برده است هموار همه را سود کرده استن ایتاک پروستا از یامی طبق دموکراتیا را بگیریم آزادی انسان در ماده 5 آمدگی که حق داره لوبای نمود در لوبای دولت свобода گپ زنه نه که در تاجیکستان вообще تا همه چیزا عمل نکرده است یکا جون نگاه شما همه چی دیده میشوه حقوق انسان در تاجیکستان هست یا نه یکا جون اکه الماس برادر عزیز نه حقوق انسان در جای در تاجیکستان اگر در تاجیکستان حقوق انسان میشید ما امروز با اروپا و با امریکا نمیزدیم ما در هم دوری تاجیکستان مبارزه میبردیم ما کار میکردیم که رحمان فهم هم درن چپه میکردیم متاسفانه یگان گرم قانون ها عملی نیستن در تاجیکستان اکه الماس یه سوال دیگه داشتم اگر وقتونه نگیرم بخشش زیاد همه شما باوری کامل دارین که همه ویبر یا خیرون همیشه مقصد هم خیلی چی میشوده ای شوهیگری وره میگذره در همه چیز شما یگان قید خود دارین مقصد که از پدر با پسر همه چیزو شیدنش ممکنه؟ نه این چیز غیر امکانه شیدنش در تاجیکستان بعدی 4 ویبری که آیا سمیه ما جوانان نمردیم که بگذاریم که ای پدر با پسر انتقال بیاوه قدرت ما انشاءالله رحمان من همه چیزا بچه های زندان میکنیم بچه هاش هم زندان میکنیم کسانی که غیر قانونی در تاجیکستان کار کرده دمادهاش قداهاش نمیدونم کسی که اکه الماس از طبق سیاسی بگیریم همی سال 200,000 آموزگار مهاجر شد شما در همی سوال چخه نگاه شما چخله که از طبق سالانه بگیریم مرکز ملی تستی تاجیکستان که هر ساله پورگی مقصد 100% میسپاره سال 2023 45% همی دانشجویان کم شد و از نگاه سیاسی 200,000 دیگه آموزگارایی که همه کادر جوان بود همی چه با آمدن از در تاجیکستان چی وضعیته برادر عزیز وقتی که جای کار نیست در تاجیکستان یا که بگیم که با یکمش کی نیست و دیگه‌مش که اگر باشرم مثال یک اویله که هست که معلم ها یا که دختر ها قناعت چونه میکنه او اویله مثال پولی سوید میتیه رحبلی میتیه نلاکی خونه شا میتیه نمیدونم هزار چیزا را میتیه خوردنی داره
пӯшонданӣ дора, фарзанд дора, мисол фарзандаш мактаб дора, мисол ҳамаи чизо ки сумакӣ ҳаст, ба ҳамин хотир наметавонанд онҳо дошт бикунанд ба ӯ намедонам 2000 3000 Тоҷикистон. Ака Алмаз бахшиш ами охирон савол зиёд бошанд ки маълимҳо, духтурҳо, намедонам военниҳо. шумо ака Алмаз аз мо ба сини соли 10-15 сол калонтарен. Саволи охирони ман ами аст акаҷон ки агар дар Тоҷикистон мисоли оддие ки ами ҳизби Наҳзати Исломиро маҳкам кардан, баъд ами барои чи ами мақсад фонди ҳизби Наҳзати Ислом был мақсад ами пуло мисол киҷо шидан ами то ҳозира дар буҷаи давлат истодагиан ё ки мақсад ами чиз раздилӣ чидаги дар ростиш ман намедонам ки дар Тоҷикистон ҳизби Наҳзати Исломии Тоҷикистон фонд дошт. Ростиш ман ҳеҷ чиз хабар надорам. мо мақсад ҷавоно ами ҳизби Наҳзати Ислом вақте ки ами чи буд кор мекард, мақсад масҷидаш дар пеши чи буда яким советский амунҷа бачаҳо мақсад таробе мешид, пеши таробаи Рамазон ифтор медоданд. ҳизби Наҳзати Ислом ифтор медод барои халқи худаш, не ки беғарзи ами ҳизби Наҳзати Ислом, ҳизби коммунизм, демократия, ҳизби халқӣ ва дигари ҳастае ки амиё ягонташ вообще-то аз нигоҳи дарунии сиёсӣ бигирӣ ба мардум эҳтиёҷ надоранд. Ба ду табақа мардума ҷудо кардагианда. як табақаш и аз нигоҳи ҷавоно амие ки одамои коркунои давлат да, а дуюмаш ие ки акаҷон одамои мақсад нами граждан шаҳрванди оддӣ. ду табақа шидаги а ранги пештара ози несте правилое ки мақсад вообще-то закон амал накардасте. Закон ягон маҳалаи соли 92 то имрӯз амал кардаги нест. Раҳмонов 3 марта қонуна иваз кард барои фоидаи худаш. имрӯз дора хича пешвои миллат мондагиай, метавона ки як умра раис ҷумҳур боша, ягон кас ӯ инсон дахлнопазирай. ман як чиза намефаҳмам ки Раҳмонов воқеан ё ки бесаводай, ё ки ҳамун советникош бесаводанд. чихе инсон дахлнопазир мешавад дар як қонуне ки демократия аст, дар ӯ ҷо бигем ки дахлнопазир мешавад. ака Алмаз бахши сози ами мақсад як дақиқа бародари азиз, бахшака дахлнопазир танҳо ҳайвонай. ҳамин ҳайвонҳо дар қонун дахлнопазиранд. агар чӣ ҷинояте мекунанд, ягон ба ҷавобгарӣ кашида намешаванд. Раҳмонов худча киҷо ба ҳайвонҳо баробар карда. агар раис ҷумҳури мо воқеан ҳайвон боша, мо мехоҳем ки як инсон биёрем раис ҷумҳур боша. мо ҳайвона раис Раҳмонов ҳам Қаҳор Маҳкамов буд мисол 5 сол президентӣ кард, тибқи раипурсӣ конститутсия мақсад ивазш кардан. Пешаёрам мисол дигарорам буд президент Тоҷикистон, не ки ҳамаи ҳамун тибқи раипурсӣ қонун умуми халқӣ мақсад овоздиҳӣ ва ягона ҳамаи ҳамун тибқи раипурсӣ, не ки мо аз вақте ҳам таваллуд шудем ба дунё омадем акаи Алмаз як чиза дидем ки бобомон то ҳозира ҳамин чанд раипурсӣ интихоботам гузашт, ягон чи ҳаллиш намешава. Айто вақте ки нози охирон ҳамин сафари кориш буд дар Москав Кремл, вообще-то орден и нишонаи чие мо намедонем. И как як Советский Союз дослужит кард, чихе мо намефаҳмем. Орден барои ҳамин хотир додае ки ту тонисти Раҳмонов ки мардумта муҳоҷир кардӣ, мардуми ки дар Русия кор мекунанд даход меёранд. шумо медонед ки солона шумо 100-150-180 ҳазор рубл налог дар Русия метиҳед. 100% акаҷон мо дар ягон шак шубҳа надорем. Бо аз баъди соли нав акаҷон 7500 мешава, митоқа патент ямоаш 7500 мешава. И то ҷабр шида, и омаданаш ябора ҷабр шид акаҷон. ба ҳамин хотир бародари азиз бояд мо коре бикунем. мардуми муҳоҷир ман хоҳиш мекунам, касонед ватандӯсте, воқеан ватандӯсте, рақамҳои телеграми ман ҳаст. Ка дилмон сих мезана вақте ки ҳамин номи Тоҷикистона ягон мусобиқа да мебинем парчам ҳама ё ки ягон ҷои ҳамин ҷамъияти шахсӣ не ки мо вообще-то ку ҳамин кроф ҷӯш да акаҷон хунмон меҷӯша. мо марбача бародари азиз ҳамин хеле бародарое ки хунтон воқеан меҷӯша. рақамҳои телефони ман ҳаст. ман як барнома дорам, мехоҳам ки як кор бикунам.
بیاید دستگیری بکنه برادرای Ака عزیز. یگان ака کار غیر чиқне мо ами мо قانونی کار мақсад ами میکنه. 100% ака мо медонем ки ами аз нигоҳи мақсад сиёсӣ ҷамъирам бигирем агар как журналист ё дигар мақсад чӣ хел бигум ами программаи шумо ака вообще на террорист на экстремист просто обычный программа акаҷон ки мардум метона озод бидроя фикрҳои хича бига чӣ ба як юрист медроя канали шахсӣ хича ҳуй мекуна я шарванд ёдӣ наметона иқадар блогер иқадар мақсад ки кунуш диридагӣ попшиш кандагӣ ҳама блогер шид ҳама аму чӣ хондагӣ не замона пешрафтагӣ акаҷон асри 21 оз метони ки ба як карта мисол вес ҷаҳона управлят кунӣ ай так оз ман дир омадам пешаи шумо эфири ами ки меган я юристи далбаёб дорем намедонам диплома харидагӣ акаҷон чихелиай вообще-то чӣ мега худаш гапша намефаҳмада акаҷон аюба мегӯй ма акаҷон рости гап вақте ами шумо барномаотон асар кардаген вообще-то акаҷон аҳсан қантона дар вақти беҳад кам дар вақтҳои положениёи вазвин шумо тонистен аюдаи кор биромада вообще-то акаҷон плюс 500 не плюс 1000 акаҷон перед новым годом акаҷон бояд плюс 1000 шава уже компания иншолло и плюс 500 уже потолок шидеста 2024 пешравиҳо ай пеша иншолло ака муваффақият хоҳонем акаҷон ҳама вақт дастгирӣ ҳаст ай тарафи муҳоҷиро телеграм да акаҷон алоқа мо шумо ягон чӣ намегем пилтон намегем ҳамун лайкотона мо акаҷон агар ами лайк мондан битарсем як гӯшмона мебарем дар пеш саг хар мепартоем ай лайк мо ай комментари ака дар ҳаёт мо ай сайто ба чӣ хотир ки замона пешрафтага барои лайк комментария ман надидам дар ягон ҷо одама маҳкам кунан суд кунан ё ки ба корои биган ту корои давлатӣ сиёсӣ гуфти ҳамун бобомон ба корои сиёсӣ дахл шумо бояд дахолат накунед кордор нашед не халқ сиёсата акаҷон худаш халқ вақти ҳамин диктатори раҳмоновро нишон медиҳад ки шумо ба сиёсат кор нагиред не акаҷони вообще хатоа да сиёсат раҳмонов воқеан тасодуфӣ омадагӣ раис ҷумҳур шудагия дар тоҷикистон ба ҳамин хотир фақат пешниҳодаш ҳамин ки ҷавоно шумо бояд ба сиёсати пешгирифтаи давлат кор нагиред ҳамин диктатория диктатори ҳамина мегӯянд ки ба сиёсат чихета ба ҳамин сиёсат буд ки ту омадӣ сари қудрат ман якса намефаҳмам бародар душанбе нав гуфтем воридит мекунем биромадӣ ворид чен иншаалло ки суҳбат мекунем бародари азиз бифармо як бори дигар мегум акаҷон мо ҳами ҷавонои мақсад асри 21 давраи соҳибистиқлол мегам ба гуфти ононе ки мо хондагием берунаи тоҷикистон алҳамдулилло каму беш ҳам боша буҷетни саводмон мераса ки ҳами кама как мафкураи каса бо бедор кунем иншолло дастгирӣ диҳем телеграм да акаҷон ҳама вақт ба пеш баромадотон нағз ака дар сатҳи ташаккури зиёд бародарои азиз аллоҳ нигаҳбон акаҷон дар охир худованд ҳофиз беҳад барномаи нағз акаҷон ҳазор раҳмат худоҳофиз бародарои азиз хоҳиш ҳамине ки бимонед ҳамун лайкотона таи 800 нафар моро тамошо дорад мутаассифона лайкакоту камам бимонед ҳамун лайкотона бинависед намедонам озодӣ ба абдуллои шамсиддин озодӣ ба қурбоналӣ билолов мақсад билолов қурбоналӣ тоист бинависед бародарои азиз истеъфо раҳмонов бинависед намедонам дар комментҳо ҳам фаъол бошед бародарои азиз ҳаминҷа мешинед тамошо мекунед 700-800 нафар шумо метавонед ки ҳамин 700-800 нафар агар як комментарии бинависед ин пешравие бародарои азиз бимонед лайкотона хоҳиш мекунам касоне ки тоза даромаде обуна шавед бародарои азиз пасон бародарои азизе ки касоне ки ҷа ҳасте бародар Шарофиддин Гадоев шумо иҷоза додагӣ несте душанбе бифармо салому алайкум алайкум ассалом чӣ хел масъуд тинч ташаккур саломатиёт хуб
الحمدلله. از سرحد درک دور یگان چیز ای کدومی سرحد؟ اوخی همی تیم از سرحد قرغز توجیک اوخی گوه بردور اوخی بچه برادر نه عزیز در همین باره کم معلومات دارم، نمیتونم یگان چی گفته. من میخوام که کمی معلومات پرتر بکنم، انشاءالله که در بارش کار کرده شدیم، انشاءالله که صحبت بینیم. برای خینا میشده مقصد در سیاست همی خودش سیاست های باید خلق بدون چی گپای همه گپ چپ های قرغزستان میفهمی توجیکستان خپ های بله نشد بچه همی یهودی میبره گپ میزنه برادر امورا نه برور عصبی نکرد امورا تمام. برای کی؟ برای الماز نگاه که براد همو مردک برومدگی آشکار نومی پیغمبر گرفت کتابا نومشا گرفت نوم خداوند گرفت او شخص ویبرشا برادر کرده عزیز شما همون برنامه در همین برنامه دی محمد اقبال منم سوالش کردم که سبب در چی بود که تو همین دشنامه کردی و بعد چی بود که همون انسان ترا زپست برو شما همون در واتساپ در تلگرام همونجا صحبت کردگی برای چی تو گپای وای نمیبروری که همون انسان ترا چی گفته که تو هم دشنام کردی؟ البته شما ای فیردوس چی خفه من نمیدونم. نه خفگی یکی اون مردک برومد باید نه اون مردک برومد نوم کتاب گرفت نوم پیغمبر گرفت نوم خداوند گرفت اگر نمیگرفت مایل نه که برومد آشکار گرفت اگر شخصی خودت صحبت منی بعد برنامه این کار خطای برادر نه که اینجا میبروریش کو همون شخص کار خطا کرده است نگاه که گردن خم نمینه بگه که من خواهی بخشیش خلق توجید بخشیش وای همین مسلمانی واقعی را دشنام کردگی اسلام یک انسان برای آمده دشنام تحقیرش کرده همون انسان را گفتگی شما چیز خطا نفهمی دلیچکش برای آمدگی بگیم که در مقدساتش رسیدگی خیلی دشنامش کرده اکا اوکی بروی دکازت کنم بروی دکازت کنم همین کاری تو غلط ایتی باید همین دشنامو را نمی کردی گو من محمد شما را قرآن شما را حقارت نکردم تمام اوخی همون محمد یک تای اوخی ای بود دو تا نمیشه کو من اعتراف دارم برادر شما را همه مبارزا را نه که همون شخص وقتی برمد یک گپ یا آدم نومشا بگیری اوجه اکه معلوم میشه که او برومد آشکار کرد اگر در کذب میکرد می برومد میگفت که برادر این زبس این گوش کنه وای مرا چی گفت نه که هیچی در کذب نکردی شخص بازی با برومد از دندمی توجیکو گشته ایساست برادر او با برومد گپ چپشا نگاه که مایل سلامت باشه در این کارا این خودش سیتو در سیاستی باید سیاست گپ زنی سرحد گپ زن بیکاری را گپ زن همه تیمه را بردار اوجه وقتی که گپ چپ شد همه تیمه را بردار گپ زن سلامت باش تشکر زیاد خوش برادران عزیز بازم یک بار دیگه خواهش میکنم تای 900-800 نفر ما را دوره تماشا میکنه. امروز برنامه طولانی نمیروه و همین خاطر لایکاتونه بمونه برادرای عزیز و دلیت بکنین کاری بکنیم که مردم بتونیم بیدار کرده واقعا این یگان کارم در داخل کرده بتونیم و همین خاطر خواهش میکنم که برادرای عزیز بیاید دستگیری بکنه کسانیت که واقعا وطن دوست در رقم‌های تلگرام ما زنگ بزنه برنامه داریم ما یک برنامه داریم که در درون تاجیکستان باید چی کارها را باید کرد یگان کاری غیر قانونی نیست همه چی کار میکنیم قانونی های انشاءالله که یگان کسی یگان کار کردن نمیتونه حکومت و همین خاطر باید ما کاری بکنیم که فایده من برسه در جامعه. اگر بینیم که ما کار کرده شده ما هر روز یک کس دو کس نمیدزن میبرن ترمه میکنن پس اون بس میکنیم میریم توکل شو به خدا. خوش و علیکم السلام. تشکر. من برادر عزیز در افیرم نمیتونم زنگی واتساپی قبول کرده
بتونه که در اخیر در اومدم حالا دیگه بور در اومدن نتونستم زد بلوک کردی چیکار کردی یکم نه نشیدم یگان بلاک نیست یگان انسان من بلاک اگی نیستم همه رای نمی او هفته کلان امی بلاک گرفتگی هم یگان انسان در بلاک نیست خیلی که از سخن کنم با برام قرار یادش میگیره خیر باز واتساپ کردی بفرمو حالا چه گفتنی مامی اکای اسمون اگه گفتم پروست کپیدم بودم با خواستم اکای یا اینه کلی برادرای مبارز یا تا کپیدم بودم و قریبین اکای یکم یا ور سالی نو اکای اینه پرازنیکی کلادموی سیزن اینه پرازنیکی نه یا اکای میدونم که پیون چرا بگن سوینا یا پراسکا یا تک ما بگیری بروی دلوگو جو پلاکات ملاکات بزنی بونه شوخی اگه چرا همون استفو ما برادر عزیز من این گپا در افیرم گفتن نمیتونم در تلگرام بنویسه انشاءالله برنامه‌ای هست که او تخمزنی و دیگه چیزام خوبتره که ما میتونیم که یک کار بکنیم برای همین ملت که مردم بفهمه که واقعا مبارزه در درون تاجیکستان هم کمی هست و همین خاطر باید دستگیری بکنه کسانی که در تاجیکستان کسانی که در روسیه نو راهکیه من خواهش میکنم که در تماس بروه انشاءالله Россия اومدیم نه مورا مامی در تاجیکستان بخدا که خود زوره اینجا نخ نو در کاتالوگ این همه تمام کار میشه بخدا که بعد 100 کس همون دیگه تا میذاریم کاتوش چیزی فیلم میگیریم تا کاری که تاسم میره به همین خاطر برنامه‌ها زیاد هم برادر عزیز فقط دمو آدم در کار ای داخل طرفدارا کسانی که طرفداری میکنه نمیدونم ای کدام حزب حرکت ها همون حزب حرکت نامشه در جای همون پلاکت میزنی و پلاکت هم میکنی میگیری تمام که در بالای همون پلاکت کلی میکنی تمام یگان مشکلی نیست من نمیدونم پارتنرهای کلوب نیسته هیچ با پارتنرهای وادر نیست چوه ریگلیون نیسته هر بچه هم موسوجی که مخی توجیکستان با پیش بوده در اومده گاو زدن اینه چوه ایجا نیسته اوجا نیسته نگیرو بله وقتی ناتیس مو کردن چی کو کردن بله همین گپا باید بودن در کار باید ما بدخشانی و غربی و کلابی و سغدی نگوییم ایگه باید رحمانوف همین کار کرد ما این همین که پراکنده ایم برادر عزیز باید ما همه کسا برادر باشیم باید کار بکنیم که رحمانوف با همه کسا نابودش بکنیم تشکر زیاد برادر عزیز خدا نگهبان خوش برادر عزیز خواهش میکنم که در واتساپ هم زنگ نزنه که نمیتونم من واتساپ قبول کرده در استودیو وارد برادر شرافالدین گدایف دو بارشید میدروی اجازه دادگی نیستی من متاسفانه خطا نمیتونم قبول کرده یا که بوجه یک نفر دیگه نامو تو کمی کوتاه‌تر نویسه که خونده شون شو خواهش میکنم من میشپیدگی فلانی التماس همین نامتون خوب بنویسه نه یک کاری بکنین که بتونین در اومده صحبت کرده کسانی که تازه وارد شده برادر عزیز باز همه برگه یادرس میکنم که سیلکه در زیر کامنت گذاشتگی یا که در اپیسانیا در جایی که برنامه درخش حق نویستگی اونجا ده هست میتونه که به طریق همون لینک وارد شوه به استودیو صحبت کنیم دعوت من هم همین بود که امروز برادرای مبارزن مردمی که در اروپا هن خواهش دارم که یک تدبیر روی درباره همین قضیه برادرایی که امروز خارج شدن کم صحبت داشته باشیم باید ما برنامه بسازیم که مردمی که پس ایما آمدن به مثل برادر عثمان به مثل برادر عبدالله شمس‌الدین مثال به دیپورت ها نیفتن به همین خاطر باید ما کار بکنیم که فایده‌مون میگم که به جامعه برسه اینا میان مخالفین میگوی به مثل شرافالدین گدایف میان یا که به مثل محیدین کبیری برادرای عزیز من خواهش میکنم که شما اجازت بتین شما اگر یک تاجکر هم بمونین و شما قبول میکنم اگر شما کبیری مینویسه نمیدونم شرافالدین گدایف یا محمد اقبال مینویسه این دلالت اون نمیکنه که من شما را قبول میکنم من همه را قبول میکنم در من برای همه بازای من شما اگر تاجکر هم بمونه من اگر اجازت باشه من قبولتون میکنم متاسفانه شما اجازت نمیتین نامتون بعد آدمای بزرگ می نویسین میره به همین خاطر باید
иҷозат битиен худотона пасон ворид шед. Табассум, салом алейкум. Бифармоед. Ассалому алейкум. ва алейкум ассалом. Акаҷон хубен, тинҷен овозотон мечаспа? Мечаспа, садои ман мечаспа чие? Интернет хуб нест. Садои ман омадеста? бале, бале, садотон хубай. ташаккур барои барномаҳотон. мо бисёр шодем. мо ба ҳамин давлатдору сиёсатдор чӣ мегем? мо ҳам як хона одами шиштагием. мо ҳама вақт тайёрем, иншоалло пирӯзи аймоай. рафтем бачам. аллоҳу акбар! истеъфо раҳмонов! ташаккури зиёд. манам апао, хоҳаро, ҳамин ҳизби ман махсус барои ҳамин занҳоай. хоҳиш мекунам ки занҳо бисёртар бояд шумо дар ҳамин ҳизби ман фаъол бошен, бояд дастгирӣ бикунен. ҳамаи ҳамин даводави ман барои занҳое ки як осонӣ барои ҳамин модарҳо биёрам. барои чӣ мо ба номи 500+ машҳур шудем имрӯз. ман барномам ҳамин аст ки якум свет метиҳем, дуюм 500 сомонӣ то синни 18 сола метиҳем, сеюм барномам 300 000 ҷойи корӣ дар Тоҷикистон таъсис метиҳем ки 300 000 ҷойи корӣ боша. барои чӣ хотир 300 000? барое ки Раҳмонов дора имрӯз мега ки муҳоҷирати мо 600 000 ай. ман мехоҳам ки ними ҳамин муҳоҷирата кам бикунам. дар ҳамин 4 сол ними ҳамин муҳоҷирата ман кам бикунам. агар Раҳмонов воқеан 600 000 боша, ман омодаам ки 300 000 ҷойи корӣ дар Тоҷикистон таъсис битиҳам. 50% муҳоҷирони тоҷик дар Тоҷикистон кору фаъолият кунанд. агар даҳфи дуюм интихоб мекунанд ҳизби мора, пас он калан бигем ки муҳоҷирата аз байн мебарем. ба ҳамин хотир модарои азиз, ман хоҳиш мекунам ки бо мо бошед. ҳамаи ҳамин даводави мо барои шумо модаро. мехоҳам ки осонитон биёрам. вақте ки як зане ки 4 кӯдак дора, шумо метавонед ки овоз битиҳен 2000 сомонӣ шумо моҳона мегиред. ҳар моҳ мегиред. хелаки гап нест ки ман шуморо як сол да битиҳем ипсума. не, ҳар моҳ ман иншааллоҳ ки ҳамин бигем сари қадрат омаданда барнома мекунам ки мардума дар таги як моҳ дар Тоҷикистон куллан картаи бигем ки амонатбонк битиҳанд. ай ҳамуҷа бигем ки ай ҳаму картатон шумо дигар пари света мисол ай ҳаму картатон метиҳед. налоги заминтона ай ҳаму картатон метиҳед. мисол раҳпулитона ай ҳаму картатон метиҳед. чӣ чизе ки ҳаст, шумо ай ҳаму карта хариде ки дар мағозаҳо мекунед, бигем ки ай картаҳотон мекунед. ба ҳамин хотир манам мехоҳам ки ҳамин чиза пиёда бикунам. мисол шумо ягон кас бигем хонаи шумо наёя барои суми светгирӣ ё ки намедонам налоги замин хонаи шумо наёя, ҳамон вақти соатиш меша, ай картатон минус меша, ё ки суми светчам ҳамухе, ё ки налоги замин боша ҳамухе. барои ҳамин хотир ин ҳизби ман махсус барои ҳамин занҳо, хоҳаро, модаро, апоҳо хоҳиш мекунам ки шумо моро дастгирӣ бикунен. ростиш манам ба фикрам интернетам онқадр хубе нест. ман хоҳиш мекунам ки бародарои азиз, ҳамин садои ман мечаспа. агар бичаспа, ман ростиш камтар мушкилии техникӣ дорам. иншааллоҳ ки имрӯз каме бигем дуруст кардем, бо як каме ҳаст. агар ҳамун мисол бичаспи, ман хоҳиш мекунам ки ҳо ё ки не бинависе. иншааллоҳ ки бародарои азиз, агар бихоҳед ки барнома давом битиҳем, бародарои азиз, ҳама садай чун намедонам, япа биромад гуфт ки овози часпидай. ба ҳамин хотир бародарои азиз, бимонен лайкотона падилид бикунем. намехоҳам ки барномаро имрӯз уқадр дароз бикунам. 2 соат бимонем дар эфир, худоҳофизӣ мекунем. ба ҳамин хотир лайкотона бимонед. касоне ки тоза ворид шиданд, падилид бикунед бародарои азиз. линк дар зери комент мондагиай. шумо метавонед ки дар комментария бидроед, ҳамунҷа силка закрепит кардагиай. шумо метавонед ки ба тариқи ҳамун линк
ворид студио бишен, пасон иҷозат битиен, баъд ворид чен. Барое ки дусе нафар инҷа даст ба номи Шарофиддин Гадоев, ба мисли ба номи Муҳиддин Кабирӣ, баъд Муҳаммад Иқбол мисол иҷозат додагӣ нестем, ман шуморо қабул карда наметавонам. ба ҳамин хотир бародарои азиз якам иҷозат битен, пасон ворид бишен, суҳбат мекунем. Хош, бародар Абдураҳмон, салому алайкум. Салому алайкум бародар. Ва алайкум ассалом. На ба ҳамин барнома дохил шудем. Ин ҳамин чие шунавидем ки ин бародар Усмон чӣ депорт шуд Олмон. Ҳамина як пурсам гуфтам. Як бори дига бародари азиз, нафаҳмидам. Бародар Усмон Олмон чӣ депорт шуд, ҳозир нав даромадам, ҳамин як ду ҳамин сухана шунавидам. Ҳамина як пурсам гуфтам. бародари азиз каме мушкили документ дошт, ба ҳамин хотир депорт шид. бояд мо гуфтам ки бояд мо коре бикунем ки аи сипас ҷавонҳо бояд огоҳ бошанд, ба мисли ин бародарҳо бигем қурбонӣ нашаванд дар режими имрӯза. касоне ки тоза меояд Аврупо ворид мешавад, хоҳиш мекунем ки бояд бидонанд ки ҳамихели мушкилиҳо дар сари моҳор ҳам омадагӣ буд. не ки мо мутаассифона дар вақтиш рафтем арз кардем, бо факту далелҳо овардем ки мисол мо дар Тоҷикистон мушкилӣ дорем. воқеан агар шумо моро менед Тоҷикистон роҳӣ мекунед, Тоҷикистон моро мегирад, ба муддати тӯлонӣ зиндон мекунад. ба ҳамин хотир мо тонистем доказат карда, мисол омадем ҳуҷҷатҳоамонро дуруст кардем. не ки бародарое ки мутаассифона ҳамин чизо меоянд барошон, ба ҳамин хотир ҳичи намегӯянд ва намераванд, мисол арз намекунанд, пасон намехе депорт мешаванд. ба ҳамин хотир бояд мо ба ин чизо дигар роҳ натиҳем. ҳамин буд бародари азиз. каме нарушенӣ дошт, ихроҷиш карданд. инҷа агар фарқ надорад, агар кабирирам нарушенӣ кунанд, мегиранд депортш мекунанд, ихроҷиш мекунанд. Мисли Тоҷикистон пул дода ҳал кирда намешад. инҷа тағоввузӣ нест, инҷа қонун дар ҷои аввал места. фаҳмам бародар, ҳамина як фаҳмам гуфтам. тамом бародар азиз, инҷа қонун дар ҷои якум места. агар нарушенӣ карди роид мекунад, фарқ надорад ки инҷа тағоввузӣ нест, инҷа да сум намегиранд дар ягон чизаш. ман 6 ношид правара мехонам, мутаассифона наметавонамш гирифта. ман 5 сол дар Тоҷикистон донишгоҳ хондам, ҳамин чени ки 6 моҳи хондам, ҳамин қазурам омадагӣ набуд. як правара гирифтанаш қин айда инҷа. бояд бидонӣ баъд мегирӣ, намедонӣ намегирӣ. дар Тоҷикистон агар 2 бор 3 бор рафтӣ надонистӣ, хай мегӯ бия $100 метим, битема метиҳад мерай. ба ҳамин хотир инҷа қонунаш дар ҷои аввал места. ба ҳамин хотир мо ҳам пастаратса мекунем, ё ки намедонам коре мекунем ки қонунҳоро нашканем, қонунвайронкунӣ накунем. ба ҳамин хотир ҳамин хел бародари азиз. ташаккури зиёд ба фикрам. саволта гирифтӣ, ба фикрам ҷавоб. саломат бош бародар. хош, табассум биромад. Аҳмад Носирӣ, салому алайкум. салому алайкум. ва алайкум ассалом. алмазҷон сози тенҷи хубӣ, саломати яко хуба? ташаккур. чокади чиёл дорӣ охӣ? ҳечи намҷа гуфтем имрӯз каме мушкилӣ доштем, гуфтем ку як эфир бикунем, метонем. меган садод мечаспад, меган не соз ай садод хушрӯ ая. алмазҷон мегум аки бихед ҷили пустак та ҷамъ ки гулу гудакота биги бихед биза биё Тоҷикистон. чун мекунӣ ҳамҷора? иншоаллоҳ ният дорем. ба худо ният дорам ки бихезем. на самом деле аки мақсад чӣ хела? ина Усмон омад, ак Усмон омад. ҳичка ҳич чире намеган. мақсад ҳамин худат ба хости худат, ҳамин худат ки нехели таслим шай. гӯш ки мара алмазҷон, худат ки нехели ба хости худат ки ба ҳамин ихтиёри худат таслим шай, ҳичка ҳичи намегай. тари маҷбур набаранд. худаш рафтагиай. ин ба хоҳиши худаш нарафт.
ایرا دیپورت کدام. برادری عزیز من ترا گارانتی میتیم عثمان با خواهش خودش رفته که این همین روز سری سوتش بود سری سوتی عثمان تمام این عثمان 2 روز پس عثمان 2 روز پس نصیب باشد در آزادی ایمه بینن ایشالله. 25 سالش میتین در یک خانه نکیه؟ نه انشالله را همون این همه بینیم هم با خواهش خودش رفته باشه انشالله میبخشنش هم از حد فایز میشود شری نه رحمانوف کسی نیست که انسان ببخشه میبخشه به خدا من کدو میرفتگه بخشیدگیش بچه تو میتونی من بگوی که من چی گناه کردم که من در همون گناه ها مثال نمیبخشنم این همه را گوش کن این همه ترا میگمد گناه تام خواهد چی ده اینمی خود چی به حق خورد میکنیم جنوبا این خود بس همه برنامه هم در گیجا در همین دشنام کردم بیا یه جا بیو که نه همو را مردر یعنی این همه را گوش کن ده همین مردر حق خورد کردن درسته مردر را در مسلمانی اگر مسلمانی را بفهمی همه آدم مرد اکو آدم اکو باید کو وابشه دشنام نکنی قصه چی میگن دوی بیزانتی که نقل نکه فهمیدی یا که دوی خولیگانش میگن چی میگن تو من بگو که تو الماس در فلان برنامه فلان مینوت رحمان فقط یه اوچش دشنام کردگی من ترا بگم که کردم یا که نه کردگی دشنام کردم مقصد امیرم میگم که همیرا خوش رو مقصد مرا چخله مرا میفرامه که ترا هم توجیکستان داد در پیش پدر مادر سربلندونه زندگی کنی لیکن اوخی نیتی تو همین نیتی نیک برا بگو که میرم بگو خداوند بگو تینجی و امونی ربطه خداوند همین تینجی باشه انشالله همش میشوه سویت هم میشوه تینجی در توجیکستان برادری عزیز تو باید هم برای تینجی گفت میزنی تینجی چی تینجی در همین توجیکستان؟ در توجیکستان یگم جاش دن یگم چی نیسته همه جاش گل بوریه رنگی گل همه شما خودمون گل کردیم فهمیدی؟ ده شما نکردیم با خدا الماس بانومی پروردگار تو در توجیکستان یست شما را کم زوکات و محمد اقبال سوستو مینه میزنه ایقی بعد چون بست کم ترک معنی راوی بست یکم یک گب میزنی تمام گوش میکنی میگوی که توجیکستان آوادیه در توجیکستان من ره اسوال کردم در توجیکستان من اوستالبا چسبوندم در توجیکستان من سیمی سویت کشیدگیم کیلومتر 1-2 کیلومتر این کارا باید حکومت بکنه چون من مینمش یعنی تینجی همینه که من بیام در روسیه یه امر عذاب بکشم برام در تاجیکستان الماس اینا پیشی گتی تدا اولی بس تو فقط همین کاری من مینم درسته یا که باید این کارا حکومت بکنه بیا تدا گجو الماس جون اینا تمارا فکت دکازات شخاتی بگو که دلیلش خاطی که تدا گجو سیم کشیدی بیا من ادرس میتونم بزنم برای اگر همونجا سیمون نو نباشن اوستالبه ها نو نباشن کوچه ها اسفال نباشن تو همونجا ویدیو که بو که همین الماس دروغ میگه روش سیاه میشه نمارم کشیده استم نکی مو خواهی همین مورا میفرامونا که این همارا تو نلاگ نمیسپاری در توجیکستان پلی او پلی سویت پلی زمین همش نمیسپارم همش نمیسپارم برای چی اگه تو کوچه تونه اسوال میکنی برای چی تو سیمی سویت میکشی اوستالبه میچسبونی برای چی اوخینا میگه این همارا گوش که الماس یاسوا یامینو مقصد اینا در یک خوجگی ما یک ترانسفورماتر خوجگی کلونه مورا میفرامونا که خمون مو لینا خمون عدل نکنیم ما خمون پل میپارتویم عدل نمیکنیم مالده است تو خوش تو میتونه که کم ترک باشی زن هستم به بردار التیماس خوش میبردارم 1 دقیقه بیست اپا 1 دقیقه بیست کی بچه بوار که سلام علیکم
السلام علیکم و رحمت الله و برکاته. و علیکم السلام. برادر خدا من شما را نگه بداره پروردگار در بالای سری تاجیکستانی ما شما را نصیب گردانه که همین دلتون به زنا و به مادر و به همین پیرا و به همه دل شما میسوزه، دل هیچ کی نمیسوزه، دل طاغوت نمیسوزه، قطعی نوکروش. ما همین خیل زبان در روز شرم و حیا نکرده ایزا نکشیده میگه خمون پول میپرتاییم میکنیم و خود ما شما خودتون میپرتاین، ما ای کجا میامیم خمون میکنیم، ما زنو ای کجا میامیم خمون میکنیم، ما را مادران برای ای آدم شکنم شما گفتی گپا که برای امام علی را کار کنم شکنم مرا شکردن نشاناته. نه اینا میوین اینا تفریق اندرگان زنی تو شو داره شوش میگیره را همه کنه امام علی نمیکنه شوخی تو کده سبده اینا تو کده سبده ای چی بعد مردمی گشنه و مردمی در برای چی با امام علی قطعی صغر صغرش قطعی نوکروش قطعی چینونیکاش قطعی نو پدر لعنتی برجا لعنتی یتیم و گور سوخته و به ایمان و خونه سوخته 88 ناموندیان خچونه گرد و نوش قطعی چی با اووا قطعی چوجه و مچه و تا چوجه هاشونه تا چوجه آغاز شونه دیوار خونه سوختگیان چی با مردم چی نمیکنن دستگیری نمیکنن چی با ای طرفی دولت دام نمیسوزن مردم بتیان مردم بیچاره را بتیان چی باید طرف دولت نمیکنن همین نورا وقتش در کجا دا بود که مردمی بیزنسمن بگیره بکنه امیره کجا دا بود همین وقتا که وقتش در کجا دا بود ساید کار بکنه امیره ولی وقتش میگن گورسوخته دیمان میگه که با شیره قطعی پمیدار میخوردیم یا که چون چیره با یک چون چی میگه میخوردیم ما وقتش در پادشاهی میخوردیم خونه ما فقط با قبچه شکر نمیخورده میریزونیم گفته حاضی در شکر بوده کامون زور در یه ما 3 کیلو شکر میگیریم یا نه الهی نم خار دلیل کنه همو پیشاوی مردمه پیشواتونه پیشاوی مردمه بله بخششتم گفتی گپا که ما شکر نمیگرفتیم میفتیم که میریزونن حاضی 1 کیلو شکر 10 روز باید بخری ما چی با بخیزم کودک اوچوهای ما ای هر سری کودک چون ای 3 کودک زیاد میشید ای کودک پولی میگرفتن اوچوهای ما اگر ای کودک تولد کرده را گفتی گپا که برابری کودکامون هم با بزایم هم اگر که پول بشنویم بله به همین خاطر باید زنها و مادرها شرم و نکده خیل میخزین زباناتون در روزگار میزنین دیلتون به آچختون نمیسوزه چی خیلی مرده که شما ای به شرم ندوزن دندانیسته این تعریف میکنین سوید نداریم نخواه که در پدری همون پیشواد نالت آخه که در 32 سری سال ای پشتی و آتامان مرد ای پشتی و اولاد نزدیکامان مرد ای پشتی و همه خون داده ایما الهی نم خدای تعالی خار زلیل تا اونمو بوده که گاورگی شونه خداوند نمیخیل جزیر شون کنه بشینم هم بخیزمم چی با ما باید پول بتیم خمون آباد کنیم تو داسته ای تو میگیرفته ای قطعی قشلقیات میکده ای ما چیکا کنیم شو کنین ما را شکنی یا نشان میتی شو داشته باشم چی با شما بگم که چی با شوی ما بکنم ما برای کسی جزیر کدگی های چیناونیکای تاغوت چی کنم پول بتم مکتب تدیل نه بلیسه تدیل نه هستن که هم خیمه برویند مردم دشنام اخورت میکنن من اینا شناخته شدم انشاءالله که اینا یالله خار زلیل تان کنه پروردگار همون روزه که همی مزاق میکنن همی زنکاره پروردگار همون آچه ها و
دختر فرزنده که ایامی تو به دنیا میآید اما فرزند همی روزی همی زنای به چی را ببینه به تقدیر و به روزی را همی کسی که زنها را همی خیل میگن زنایی که در روی حق همی خیلشون میکنن پس میزنن الهی نم الله تعالی میکنم همی روزا را فرزندای شما قطعی نمون نزدیکاتون اپا و خوهر جیگربنداتون ببینن زناتون ببینن شکر میگوی که من باید اوتم باشه این شکر یا الله خور زلیل تون کنه قطعی پس زنی تون تشکر زیاد اپا در استودیو راستی آنها زیادن منم امروز نمیخواستم که برنامه کنم نکی من راستی برادر من راستی میشه و افیر کرده به همین خاطر برآمدم اگر نه کمتر مشکلی داشتم تکنیکی به همین خاطر نتونستم چند روز نگاه میکنیم هیچ که برآمدم نمیکنم گفتم این کجا شیدن اینو انشالله که برنامه روز پنجشنبه انشالله برنامه داریم انشالله که مشکلیامونو برطرف میکنیم انشالله که دیگه این مشکلیام نمیشوند من برادر الله حفظتون کنه خداوند نگهبانتون باشه توکلتون به الله پاک مهربان آمین رب العالمین نگهبان خوش نه پام بفرمایید یک گپ دارم سلام علیکم السلام علیکم بفرما برادر یا پشکا برا بله پاد میدکده که در کسش دانش کیرم تو هدک کنم اینو بینده بعد میگه که تو این بلاک پرمای نخو شما این قبه تربیه باشه که در یک افیره که 1000 نفر تماشا داره برای دشنام بکنی شما مردک باشه دشنام میکنه چهره قطعی برای من هر دی گوشه شما را ببینم روزش میشه من شما را نه علیکو نه علی بیرکتون میزنم خواهش میکنم که برادرای عزیز کسانی که به واتساپ زنگ میزنه من شما را قبول کردن نمیتونم خواهش میکنم که به واتساپ زنگ نزنی درد دل سلام علیکم بفرما بعد درد دل جوان بعد جوان عثمان خوجا برادرای عزیز پیشکی نامتون نمیگیرم تیاریتون نبینی السلام علیکم اکا و علیکم السلام اکا جو لایک هم ماندم برادری شما خوش اکا درباره چی رفته سعی من پروسته آزی در وکزالم برادر عزیز این درباره دو برادری که اروپا خارج شدن دپورت شدن موضوع درباره امنای من خواهش میکردم که اگه انسانای اروپایی می اومدن کارشون صحبت میکردیم خوب میشید متاسفانه من نمیخوام که با مهاجرای در روسیه بودگی مسئله را صحبت کنیم خوب اکا جان بخشش نباشه دو دیگه میدرهیم خدا نگهبان خوش اینجا گیجا شید برادر جوان سلام علیکم و علیکم السلام جوانه یا که جوانیه بفرما جوان فرما سوزه اکایجی های آلمان تنجی خوبیه تشکر همین یک چی گفتنیم برای مردم برای خلق تاجیکستانی این برادرها میبرون بسیار این پرابلم گام میزنن پرابلم مشکلی ده مشکلی چکو میشه که مشکلی را گام نزنن درباره همین انقلاب یک فکر بکنن همین تاجیکستان دکو هر یک منوت میسی هر یک ساعتی میسی که پرابلم های مشکلی های برای همین خواهم گفتنیم که برادرها پرابلم هر دو فکر میبریم من 4 سال میشه همین برنامه رو گوش میکنم هم پرابلم بولی پرابلم هر سال استقلالیت میشد پرابلم نوروزی پرابلم سالی نو پرابلم یک ایدی که وای میشد پرابلم مشکلی هست در تاجیکستان مشکلی بنیاد بسیار است اگر او که
برادرای مبارز گاو زیستن گفته ایستن اگر میشد که به همین گفتی هم میشد برادر. بیاییم بحث کنیم که همین سیوید نداریم، آب نداریم، راه نداریم، این نداریم، وای نداریم. اینا ما خودمون نکنیم که ماده نمیکنه یگون کس. باور کنیم. یگون کس نمیکنه. برای حکومت استعفاش طلب کنیم که یک آدم بیاد که این کارا برای ما بکنه. برای همین استعفای حکومت طلب کردن چو کردن در کورای. مردم باید بدون در کورای. برای فکر کردن که خلق همه فکر کنه. همه میبرو سیوید نداریم. ها سیوید نداشته باشه چیکار کند برادرای مبارز؟ آب نداشته باشه چیکار کند برادرای مبارز وقتی که این برادرها در این یک طرف دنیا هستن؟ بیاین همون یک جای بشینیم فقط درباره همین انقلاب گپ بزنیم. مشکلی پنیات نشته مشکلی نه مشکلی چیکار کردن در کار مشکلی حل کردن در کار برای حل کردن فکر کردن در کار فقط درباره انقلاب این نمیشه با این کاری که برویم سیوید نداریم او نداریم راه نداریم راهش هست کسانی که میخوان واقعا یگان کار بکنن تلگرام من در بنویسه انشاءالله که برنامه ما ساختگیم انشاءالله که بر روزهای نزدیک 5 سال نو رحمانوف تبریک میکنن در تاجیکستان بچه‌ها خواهش میکنم که کسانی که وطن دوست روسیه تاجیکستان رفتنی 5 سال نو بیاید علاقه برای تاجیکستان میره ادرستان میتین میگیره امو بگیم پلاکاتورا میبره در جا میزنه میره تمام با این کار نمیشه برادر ما کردیم همه پلاکاتورا برای که در تاجیکستان پلاکات کردن کمی همه همون صورتگیرکا قریب بزن ما این چیزا تیار کردگیم ای روسیه در تاجیکستان همش فقط تنها خواهش میکنم که همون انسانایی که واقعا وطن دوسته برای در تلگرام صحبت کنه ادرستان میتیم میره میگیره میره در یگان بگیم که در رایانتون میزنه در نمیدونم در یگان جای جمعیتی همون پلاکاتورا میزنه تمام مردم داخل میفهمه که مبارزها در درین تاجیکستان هستن پس اون یک فکر میکنن خوزی مردم همه فکر میکنن که در درین تاجیکستان هیچ کنیز همه آدمای در تاجیکستان بده طرفدار رحمانوف نفهمی برادر عزیز نه این نادرسته که همه در طرفدار رحمانوف باشه این نادرسته در تاجیکستان هم هست در غیر از تاجیکستان هم در تمام شهر ناحیه وی تاجیکا در عذابن تاجیکا هم طرفدار نیستن اگر که باشن 10-15% طرفدار رحمانوف باقی ماندگی همه طرفدار همین مبارزن 32 سال میشه که این رحمانوف همه غم داده است عذاب داده است برای همه برادرها با این پلاکات زنی با این دودوی نمیشه همین 2-3-4 هزار کو همین یک جا بشن یک دست بشن یک قول شن برای همین یک میدان هم مردن یا استعفا یا قتل عام تمام ما اگر یکان زنگ نتیم مردم داخل کشون میرن برادر آلمان مردم مشکلی داره مردم نمیخیزه مردم برادر مردم وجود در توا اومدگی هن که مردم در توا اومدگی هن که باید خودشون بخیزن در تاجیکستان برای همین خواهم میگم که همین 4,000 آدم ممکن یک گفت زنم که وقتی همین اوضاع من دیر میروم همین صدای من دیر میروم او کم چسبیده ایستی که خوشوز دیگه دقیقه برادر عزیز وقتی که مردم داخل اولی خبر ندارن که مثال همیخیلی مردم همیخیلی برنامه داره ما باید مردم داخل یک بار بگیم که بفهمونیم که ما همیخیلی انسان ها هستیم پس اونا میفهمن که همین آدم ها بدیم و همین خاطر باید ما یکم پلاکات بزنیم باید ما استعفاهاش بنویسیم در هر جا نمیدونم کدام حزب حرکته من همیخیلی آدمی هستم که اونیورسالم در مبارزه اگر شما میخوای پیروی نهضت پیروی وطندار نمیدونم پیروی بیوطنه پیروی کسی که هست همون شعارتون بزنه تمام من نمیگم که شما برای 500 پلوس با پیش استعفا رحمانوف ننویسه من نمیگم کسی که من طرفدار آزادی مکه گوش کن اکا فکر درسته فکر نکی درسته
چی که ما در مهاجرت هستیم کمتر در آزادی مکه فهمیدی؟ همین 3-4 میلیونی که در مهاجرت هسته همش در آزادی است نمیخواد برگردد نه که در تاجیکستان کو در توا اومدگی که او ظلم کتی ایستادگی فهمیده ایستی اکا همین قپیده ایستادگی کمتر روحه ثابت دیگه خودشون میکپونن تاجیکستان باور کن اکا برای همین خواهم میگم که 4000 بسیار نمی 4000 آدم امیر مهاجرت برگردد با یک قول یگان چی در کار نیست زدن کفتن جنگ автомат پیستولیت گرانت میاد دیگه روحو در کار نیست همین یک قول یا استعفا یا قتل عام پرمای میبره یک روزای دو روزای نمیمری همین 2 ماه همین برنامه پیشکش کنین بعد 2 ماه همه بلیط بگیرد یک تایت بره من اصول همین پیشنهاد کردم که ما با همین سالی نو اگر یگان کار بکنیم میکنیم نکنیم ما انسان ها تا سال نو انشاءالله که آماده کردگیم اگر بکنن یگان چی ما میفهمیم که واقعا ما طرفدار داریم ما همه چیز داریم دلش مبارزه میبریم ببینیم که یگان کار ایدشون نمیاد ما چی خودمون غم بتیم اینجا بریم هر روز 2 ساعت 3 ساعت بریم با مردم برنامه بکنیم با این برنامه ای که مثل بوران سوید آب گاز این نداریم گفتم بگیرن که این کار باور کن چی نمیشه کم برای این کار کردن فقط در برنامه انقلابی پیشکش کردن در کورد سوید نداریم مهاجرتیم این ویم پرابلم همین هر فراز میشه که پرابلم رحمانوف خلیکه تمام یک چوکلوت میبرد سپورت گاز تمام دیگه یگان گاز نیست وقتم کمه نگهبانه دمی انسان های بدگی قبول کنیم وقتم کوتاه های انشاءالله که خداحافظی میکنیم کو تو همه آدمی نبوده که قرات کردی نه ترا من قبول نمیکنم جورا تو سلام علیکم السلام علیکم بفرمایید ما яка بگم همه بچه کو دایا سلام تشکر بچم گپ زیسته بچم الله اکبر استعفا رحمانوف الله اکبر استعفا رحمانوف الله اکبر استعفا رحمانوف الله اکبر تمام رحمان فهمیدی که فرزندای ما ترا نمیخواهند ما خود مترا نمیخواهیم انشاءالله فرزندا هم در درست تعلیم میتیم که اگر انشاءالله که ما آرزو امید داریم که خود ما یک کار میکنیم نه که اگر ما را هم نتونستیم فرزندای ما ترا انشاءالله که سرنگونت میکنن به همین خاطر رحمانوف تیاری تبین سالی نو سورپریز ترا انتظار های در درین دوشنبه با در شهر محمد خدا نگهبانتون سلام علیکم خوش المزبک سلام علیکم خیلی انتظار بوده سلام علیکم و علیکم السلام همون فرزندی کچک چه؟ اون داشتنو کردم فرزندی کچک برو بابا من بلاک کردم و داشتنامه کدگی شو بای نیت دیگه این شما مخالی های این شما بلاک کنیم بیا ناصری بفرمو الماز ما چی بطرح قراد نمیکنیم اگون تحقیر نمیکنیم تو مرا نمیبرداری تلفن ما اگون برو تحقیر کدگین دارم برنامه تو باز همه اپرا گفته که برای شوکه اوخی تو کار نداره که یک انسان میگوی که اوخی نه اوخی اون میخیزه گب میزنم و حق نداریم گب زنیم تحقیر کده سکون برادری عزیز وقتی که من در حکمت همه چیزا بکنم رحمه بکنم نمیدونم سوید ما استالبا ما همه چیز ما که من خودم بکنم حکمت من چی در کره نه اوخو نو زناق تحقیر که ایسایت بله گفته سیگه پیورا و ما یگان تحقیر نکده تو مرا میگریز بوک منامه زنی یک میکشیمونه اما آقا یگان تحقیر نکده تا این ویدیو رو ای سرکم مرا هم دپی بزیب نگفتم شوخی ما گفتم خواهی برا شوک اوخی اپا اوخی خواهی همین شو هم بکنه همین چی؟ اپا تا یو چه تامه گو برا شوک
اوخی ما پد پاپوم شو داره اوچا ندارم ای اوچا گاب نزاکی ولی در دهنت میگم اینا تو اگه پرامو جورا کیرم در دهن اوچا نه که بلوگ نه که در کسی زن در دهن اوچا میگم چرا بلوگ بینم جورا پرامو که اقرار کنه من بلوگ همیشه بلوگ تون میکنم که من به بیننده بمونم بلوگ میکنم فرق نداره طرفداری منی طرفداری رحمانوفی کسانی که میبره دشنامته بلوگ میشه اگر هویتون کنم چیزی میگیم بگین هویتون نمیکنم ای سپاس دیگه کسی که در بلوگ میغلطه هوی نمیشه من نمی او هفته هم کسی که در بلوگ بود هویشون کردم ای سپاس کسی که دشنام میکنه بلوکش کردم او انسان نتونه اون اکانت دیگه هوی بکنه ما اورا پولنیروس بلوگ میکنم به همین خاطر برادرای عزیز دشنام نکنه وقتی میبره یک افیری که 1000 آدم جو تماشا داره پروستا بیو فکر نظرتون بگی طرفدار رحمانوفی یا که طرفدار مخالفی فکر نظرت بگو برو به دشنام به تحقیق چند باشید میگم که خواهش میکنم که برادرای عزیز در واتساپ هم زنگ نزنه محل افیرم نمیتونم من خیلی دیگه برادرها به مثل برادر محمد اقبال یا که اشور حسین خیلی اپاراتورای وای ندارم که مثال کلان که مثال من واتساپ نمیدونم تلگرام همه چیزا مثال قبول کرده تونم من وقت تلفنم داره بو مگه در پیش کامپیوتر بونم در پیش میکروفونی وای که گپ زدی در مثال در استودیو بیا آوازد به همین خاطر برادر عزیز خواهش میکنم کسانی که نو وارد شده لایکاتون رو بمونه ابونه شوه دستگیری بکنه برادر عزیز 20 دقیقه دیگه 15 دقیقه دیگه هم جمع پسان خداحافظی میکنیم برادر سلام علیکم بفرمو برادر سلام علیکم و رحمت الله و برکاته برادر الماز سوز کدیمی کدمی داشتم میکنه پولنی بلوکش که یا امرا بلوکش که باور که دای جای خو یک زن تماشا میکنه کودک تماشا میکنه چی برات میگیرن خو بله قزوری خو برات حضوری دادم تاجیکستان نشون تو خو جوجه داشتم میکنی بله برادر عزیز تشکر زیاد خدا نگهبان برای همین خاطر برادرای عزیز کسانی که مدرای دشنام میتیکن بلاگ میشین با همین خاطر کاری بکنین که دشنام نتین من با یگان تد بگیم که خصومت شخصی ندارم با یگان تد خصومت شخصی ندارم من میخوام که برنامه ما برم کسی قبولش میکنه مرحمت کسی قبول نمیکنه گفتی رسو پاجالسته به همین خاطر من گفتگیم که بیام من اگر سری قدرت میام سوید میورم 500 سومی میتیم 300,000 جای کاری تاسیس میتیم اینم کارا را میکنم بسیار وعده نمیتیم برای که وعده زیاد کشی دروغ میشوه به همین خاطر باید که انسان چیزی که وعده میتیه باید در وعدهش استوار باشه در عقیدهش استوار باشه اون کارا ایده صرف می اومدگی را باید وعده بتیه من همین چیزا را میدونم که میتونم اگر مردم در من آواز داد همین حزبی ما پبیدید کرد ما انشاءالله که همین برنامه‌ای که گفتیم همین چیزا پیاده میکنیم خوش یک مادر دیگه سلام علیکم برادر الماز من همون بچه که قرات کرد من برای همون برومدم با میگم که الله خور زلیل تون کنه کدامت که ای همی رژیم طرفداری میکنین الله خور زلیل تون کنه تا کودک گوارگی تونه وقتی که فقط برای شما همی رژیم شما دا قناعت میکنه شما دا محقول مادراتون مادر نداشتم میگه تو مادر نداری الله لعنتت کنه آخه که تو مادر نداری برای مادر این قجیگرت میسوزه ما هم مادریم ما هم جیگرامون برای مادرامون میسوزه برای که ای پشت یمی طاغوت مرد برای اووا میسوزه برای پدر مرد ای پشت یمی طاغوت برای اووا میسوزه
برای او میسوزه که ما زنها اگر هم اوچه تا هم که زنده می بود ممکن که همین روزا را میدید، ممکن که رقصای پیش پریزیدنت میشید، ممکن که تو خواهر میداشتی رقصای پیش پریزیدنت باشه، ممکن که گودکای تو پیش رقصای پریزیدنت میشید یا که پیش رقصای نه بچه میداکی شوه. تو همین را قبول داری؟ لعنتت کنه الله همین زنایی که همین خیلی روزی بعد دیدگیم بدترین روزی همین زنای همین حاضرینای ما را در سری زن و فرزند همین نزدیکات برسونه. راست که ما که زنها را همین قپس میزنی و تو برای تو چی کار داری که وقتی که ما آیت طاغوت لعنت میخونیم تو تعریفش میکنی؟ من لعنتش میخونم برای که من نمیبینم. ای 30 سری سالای ما یکم آبادی و یکم بهبودی را ندیدم. 30 سری سال شد یک اویله کمبغل صاحب خانه شیدگی نیست، فقط گدو پرشیده مهاجر پرشیده فقط گدوگی ایجا گدوگی میکنه اوجا تمامی مملکت گدوگی کده. یک پدر لعنتی برجو لعنتی طاغوت دشنام کدستم. تو چی خطا قطی میکنی؟ تو هم یک کچک بچه همو تو فکر میکنی که پگه همو برگینوش چی کد با تو زن تای مچخر تای دختر تای دیگر رقصای پیش همو تیار میشوه دیگه هیچ چیزی زیاد نمیشوه. اگر همو شوه ایودا زیاد نمیشوه. الله لعنتون کنه. بله تشکر زیاد مادر. من نمیخوام که مردم بسیار دشنام تحقیر کنه و هم دشنام کرد انشالله که بلاکش کردم دیگه نمیتونم وارد شدم. ما یگام گپی دروغ بود همیشه ده برای چی سیاه سفید سیاه میگن؟ ما چی گپ بود دروغ بود برادر؟ بله نه پروست دشنام نکنه. شما مثال بسیار به لعنتش نگین، توکلش به خدا. برای جواب وقتی باید من پدرم نیست مرا شو را نشون بتیا. من شو دارم و یا که ندارم یا که میکنم یا که نمیکنم. اومده اوتا نیست مرا برا شو که بگم. او برا اونو دختری که تولدش میکنه بیوش اونو را بگه، خواهرش بگه، اوچهش بگه شو که. بله تشکر زیاد اپا. ما هم راستی امروز 10 دقیقه دیگه در برنامه میمونیم. برادر بخشش زیاد خیلی برای سخت رفتنم باور کنین نمی خیل نفهمم درد دل مردمه. خودم هر یک کمی کچک بچه میخیزه میبرویگه میزنه نمیدونن یا که فرزند ندارن یا که دختر ندارن یا که اپا ندارن یا که خواهر ندارن. من نمیدونم یکم اولادی زن بدگی ندارن این قدر زن را پس میزنن همین کدومش پس میزنن. الله نشانشون بتیه خداوند. برادر رحمتی الله برای گوش کردنتون برای قبول کردنتونم از رحمتی الله خداوند نگه بود. خوش برادران عزیز چی گفتنیم کسانی که تازه وارد شده برادران عزیز بمونین، لایکاتون رو بمونین، پدیلیت بکنین، پادپیسات هم بکنین، با ما همراه باشین. انشاءالله که ما یک برنامه داریم در سال نو. انشاءالله که ما یک برنامه داریم که رحمانوف حیران میکنیم. به همین خاطر با ما باشه. کسانی که روسیه تاجیکستان را که اگر میخوایی که در شهر ناحیه‌تون همو خیلی سورپریز بشوه در تلگرام با ما باشه برادرای عزیز. انشاءالله که کار میکنیم که رحمانوف میفهمه که مخالفین در درون آمدیم. باقی خدا نگهبان. برادر کلاب خیلی بیا اختکو. سلام علیکم کلاب بفرما برادر عزیز. وقتم کوتاه های 3 دقیقه پس دیگه خداحافظی میکنم. برنامه بد میشه. بفرما برادر عزیز. سلام علیکم المازن خوبی شدی؟ تشکر برادر عزیز. ما همی نو دروم هم رو سیگر نبدیم نو اومدیم همی مدر دا میگون که
او آدمایی که رحمانوف چی میکنه همش کنی رحمانوف تولشتگی نوخی او مردار ندارن او یگون چی ندارن او رحمانوف تولد کرده نه на самом деле ما همجا گپ زدیم خطی همین اپاشکا کی مقصد در تاجیکستان مثال راه را خود مردم میکنه مثال تا اوستالبا و تا سیموشون خچون میکشن باید تا اوچوچکی انسانه تا اوچوچکی شهرونده حکومت سیما بکشه قطی اوستالباش بمونه سیمی سویتا بیاره به در خونشه فقط اوچوچک تا خونشه باید بخره و بیاره مثال سیم سویت بگیره الماز جون همون حکومت باشه که میکنه نه باشه کی بکنه مجبورن که نیست همون حکومت ما بانون حکومت داریم بله در اصل هم دزد روزن اینمی فاسوتی اینمی خیلی هست یگون تایو مسلمانی در وابشه نزدیک نیستن مایلش رحمانوف این نو مسلمان او پاد دربار او چند تا دیگه اوخی برادر عزیز وقتم کوتاه خداحافظی میکنیم تست دو سه نفر دیگه دست قبولش میکنیم 96 میلیارد ما میره گفتنیم که همین چوپلوسو ای رحمانوف تولش نه ای کنی رحمانوف نه فکری خوبه همه خیلی با فکرم برای که تنها ای رحمانوف پدر و مادرش ای کنی تولش نه بله تشکر زیاد برادر عزیز دیگر را کمی صحبت میکنیم خداحافظی میکنیم 96 میلیارد سلام علیکم سلام علیکم و علیکم السلام که ایوب یک دیچی میگم خیلی سراز میبرم که ختم سراسیمایی همینجا اپا و خواهر و برادر هستن مقصد خواهش میکنیم که او همی خر باشن ما همی خر نشیم چی کاری بکنن حقورت میکنن چی میکنن ای با معنای تیرپیلگی نه برادر با معنای که همی کمش که همی چی میگن مادر به خطا رفته ما باید خیلی نباشیم مثلی ویا حقورت نکنیم ده مقصد وان بکنن چند خیلی بکنن نه اون افیری که میدروی اوجا میگی همون بازار کاروانه که فقط همین آدمای خشون قبول میکنه یوشن سر از میبراره میترسن که یکون گپی به معنی نگه که با ایوب سبسخ شوه بله ایوب یک دو خدا من شما میگم که نره کسانی که مخالفین تماشا خواهش میکنم نره و ایوه اگر پادپیسات که گوشه پادپیسات کنه او باور که راست میگی برادر غیبت هم شوه خیلی گناه شمگیره میگم یعنی غیبت نیست این پرمای فیلم رو 1000 نفر تماشا داره بتونه که شما دروغ میگه من سوادم زورای بیای سوال جواب بکنیم او دوخ نداره یه مینوت گوش کنم بعد باور که سر پر و ایران شد گفتم همی خدا همی جانی همی را بگی کی بخدا هم خیلی میکنه که همی آدمی که حقیقت گفتم میخواه احساساتی میشه دیگه هم بعدشنون در بچی میگذره ده برادر و پلانشون همیه یا مقصدشون همیه گمراه میگن همون چون گمراه کیسن آدم را خیلی باقی در همون الله برادر همین نامد عبدالخلیل هیا که عبدالخلیل هیا نامد چو الماز میگن همه تیلو نمیگن برای که همی 2018 هم سال من همی الماز مولانورف کردم یا پاسپورت از تاجیکستان برمدم و همین اون من مردم دیگه شناختن اگه الماز همو الماز هم میگن یو چیه یکو معنا دور عربی نومی آدم در قزاق‌ها در تترا این نوم بسیاره فهمو خب برادر ما باقی در همون الله باش خدا نگهبان این برادر عثمان خوجا سلام علیکم خدا دمی آخرون آدم میده برادر عزیز بفرما سلام علیکم و رحمت الله و برکاته و علیکم السلام سوزه که عبدالخلیل سلامتی و سوزه احوالات اینجا تشکر مندوی میخواه حتی راست دیگه با بگیم برنامه چیه امروز در باره چیه همه روز دیگه در کمی صحبت کنم امروز
متاسفانه امروز یک آدم ای اروپا ندارد که خطیشان صحبت میکردیم. راستش منم برنامه را تصادفی هم که اومدم کردم برای پروبا بود. انشاءالله که روزی پنجشنبه انشاءالله ساعت 6 به وقت آلمان انشاءالله که برنامه میکنیم. انشاءالله که مردم پیشکی خبر میکنیم که ما برنامه داریم. اصلا همین که مختلف اگر میسم باشه فهمیدم این چی میگم همین باید اصلاح داد برنامه میرفت اصلاح تین باشه اصلاح پاز باشه اصلاح امروز برنامه میشید در اصلاح اونو کم اشتباه در رقم گذاری کردگی و پگد موندگی یعنی که مثال روزی 13 مونده قبول خلق حاضر همه خیلی چی در غلطی که تعلق کرده او خیال کرد که استاد در یگان گفت شیدگی های فهمیدی میگه که اول بود ساعت 19:45 بود بعد گرفتن ساعت 20:15 کردن فکر کردی اوژه مردم در تلاطم رفت اینه بوبلیک نباشه من برنامه امورا این خدا تو رساله شویده یگان بار دیدگی نیستم پیشم میبره که میگذرم یا کمیتراش میدرم یک دفعه خوش روحای میزنم میگذرم میرم دیگه نه که گوش پوش نمیکنم و همه افری تو افری تو رو بعد گفتم که کی باید افیر کدسته و اون پدرسک برومده افیر کدسته انا بعد چی باید چی دیگر همه یک خواهر برومد گردد بعد او خواهر یک به تمیزی کسیف یک رسما برومد دشنام کرد بله همه خیلی دشنام میکنن که دشنامشون با مادر خودشون میرن و پدر خودشون میرن کسی اگر حق باشه او رو حقارت کنی او میره و میرسه نه نوحق برای چه خورد میکنن اینه نگاه کنی که طرفدارای همون تخمانوف دوخه ندارن که برای قطعی ما مقصد لیتسو و لیتسو گاب زن نما ایدرون رخوی گاب اگر در کور بشوا نیکی که ها او قد دوخه ندارن که برای قطعی ما لیتسو و لیتسو گاب زن این روز که گاب زنن اگر گاب زنن روز و ساعتش میاد که پدرسک میگیرسن میره و ما میایم که او هم قطعی همون تخمانوف میره و میشینه نیرو یا طرفدارای همون روز تمام همون طرف راکی ما داکومنت مسئله می داکومنتاسیاش تا آدم ندارم که من کمتر هموسونو گفتم اونا که چی گپای چیه نیکی من خیلی دابدا خیلی چیاشتا الحمدلله گذشتم سوزه خیلی عقل میگیره خوشرو داگیجا چخیل گپ زدن با برنامه های خیلی آده همی کمتر مقصد یوردم در کلایی که داکومنتاسیه بکنیم بخیزیم بریم همونجا انشاءالله همونجا باید بگردیم روز با توجیکستان بریم همون سرمگین کنیم انشاءالله منم طرفدار خود تو من روش میگم من همه مخالفه رو یک خیل میبینم در همه برنامه میدرم سهم خود میگذارم گاب میزنم برای چی که در یک تش نه یک تش دلت خالی میشه در یک تش نه یک تش یک چیز میگیری این خودت حسین اشور سالمون اکای سالمون سهود زفر محمد اقبال اکای کی محیدین کبیری اونو بچه ها که زفر آباده از پایمون برده است بار میکنه هر یکش میدرم من کور دارم نوشته میزنم کور ما میکنم گوشام میکنم وقتی خولگیم شد میدرم گاب میزنم والله بالله قسم بوی چیزی را همونجا گرفتم من محکم مخصوص خوندگی نیست مردم میرم من دیگه خود دو شاشلی میبردم من با اون میمون میدو ما اتان در رحمت نامه داده که بار میکنه من مردم برم میگم اونجا درستیش نیست و جونم همه وقت عبارت کنیم اگر خدمت چی دکتر وقصه بود نویستگیم خطی دلوخه برومدگیم وقصه بود هست بود بازی با یک سلام نویسته خشلو نام نویسته میمونم اون سمو خجات رو نویسته میپرتم در کار شد پاسپورت ماسپورت میپرتم انشاءالله هم رو سر میکنم دیگه خون مروشن شده سر انشاءالله برادر عزیز باقی تنسیت خون رو بود کسی هست همیجه برادر رو بدرین در حضوری کنین انشاءالله بله انشاءالله من ما هم هستیم ما از اون خدمت شد ما هم تیاریم
تمام برادر عزیز تشکر زیاد. من راستش آخری برنامه میخوام خداحافظی کنم. خب در امان الله باشی اکا. خدا نگهبانت. شما دمای خوب استراحت های با فراغت باقی تنزیده خان آباد دیدار در تاجیکستان. تشکر زیاد برادر عزیز. منم خداحافظی میکنم. خوش برادرای عزیز، امروز راستش کمی ما مشکلی تکنیکی داشتیم، برطرف کردیم. اینجا چند کسا گفتن که بازم نمیدونم صدات میچسبه یا که اینترنت باید گفته که سسته. با همین خاطر برادرای عزیز ما انشالله که روزای دوشنبه پنجشنبه ای سپس انشالله که میگذاریم برنامه ها را پیشکی، یک روز پیشکی میمونیم بگیم که لگاتیف مونه میمونیم که مثال امو نام برنامه چیه، کدام روزای برنامه انشالله در چی موضوع صحبت میروه. انشالله که ای سپس همو خیم نکنیم میمونیم. پس اون یک روز پیشکی پس مردم بفهمم بعد ایپی را سر میتیم. امروز راستش کمی پرا بود برادرای عزیز. کسانی که همینجا بوده تشکر زیاد، کسانی که ابونه شده تشکر، کسانی که لایک مونده برادرای عزیز دستاتون درد نکنه. چی گفتنیم برادرای عزیز، با ما بمونه، دستگیری بکنه، دستگیری شما پیشروی ما. همه گفتنیم که کسانی که واقعا مبارز هسته برادرای عزیز بیاید دستگیری بکنه، بر رقم‌های تلگرامی ببروید. انشاءالله که یک برنامه سورپریزی داریم برای رحمانوف نوگادنی. بیاید سهم خودتون بگذارید، سوم نتیه، تنها یک پلاکت همین برای در جا کلی میکنید. تمام یگان گپ نیست، پلاکت تیاره، فقط شما ببروید. خواهش میکنم کسانی که در تاجیکستان های زنگ بزنه، سراغه را میتیم تو میره میگیره پلاکت، در رایونتون میزنه، نمیدونم در بلنیستون میزنه، در ملیستون میزنه، یا که در یگان پلاکتی که جایی که صورت رحمانوف موندگی وجود میزنه، مثال میزنه، تمام کارتا کردی برادری عزیز. وقتی که مردمی داخل میبینه که همین مخالفای چی میگنه در درن همون کار شیده شده، مردم هم میفهمه که زچ هم مخالفا همی جان. یه روز میبینی که مردم خودش خیست. و همین خاطر چند برنامه ها هسته میخوایم که هم چیزها پیاده بکنیم. متاسفانه طرفدارمون کمن. میخوایم که در همه شهر و ناحیه ها همین کار را بکنیم برادرای عزیز. همه شهر و ناحیه ها میتونه که بنویسه در تلگرام ما، انشاءالله که صحبت بکنیم. باقی خدا نگهبان. سلام علیکم. تا برنامه های آینده با شما بود عبدالخلیل وصیف. خدا نگهبان همه برادران عزیز.